أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا لم يكن لها جلباب في العيد. بۇ بىر بابتۇر. قاچانكى بۇ ئايالغا جىلباب، يەنى تون، يەنى ئاباي بولمىسا، بايرامدا، ئۇ چاغدا بۇ ئايالغا بايرامدا مانا كىيىدىغان ئاباي يوقكەن. ئاباي يوق بولغان بولسا، يەنى پەلتو، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال قانداق قىلىدۇ؟ چىقامدۇ، چىقمامدۇ؟ مانا شۇ بايرام نامىزىغا. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا ئاشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىگە ئاساسەن، ئايال كىشىنىڭكى ھەممىسى بايرام نامىزىغا چىقىشى كېرەك. مەيلى ئادەت كۆرگەن بولسۇن، نورمال بولسۇن، مەيلى ئۇ بالاغەت يېتىپ قالغان، تېخى توي قىلمىغان، ئاشۇ ئىچكەركى ئۆيدە، ئاشۇ ئۆينىڭكى ئىچىدە ساقلىغان ئاشۇنداق قىزلار بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن. مانا بۇنىڭغا ئاساسەن، ھەر قانداق مانا ئايال كىشىنىڭكى ئۆزى چىقىشى كېرەك. چىقىشى كېرەك بولغاندىكىن، بۇ چىقمىسا بولمايدۇ. ئەمدى ئاياللارنىڭكى مانا بەدەنلىرى نېمە؟ ئۆرەت. ئۆرەت بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى كىيىم-كېچەك كىيىش ياكى توقۇمىچىلىق دېگەن تەرەققىي قىلمىغان ناھايىتى قىسقا بىر ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاياللار ئاشۇنداق سىرتقا چىققان ۋاقتى ئۆزىدە مانا بەدەنلىرىنى يۆگەيدىغان بىر نەرسە بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئاياللار چىقامدۇ، چىقمامدۇ؟ قانداق چىقىدۇ چىقىش كەلسە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ بۇنىڭكى جازاسى دەيمىز، يەنى ئۇنىڭكى جاۋابى ئۇ مەھزۇپ. يەنى بولمىسا قانداق قىلىدۇ دېگەندىكى، ما ھەدىسكە نېمە قىلىڭ، قاراڭ. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنىڭچۇ بۇ توغرۇلۇق نېمە دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى جىلبابۇن. مانا بۇ ھەدىستىكى ئۆزى جىلباب دېگەن گەپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە كىتابۇل ھەيز دېگەن بابنىڭكى ئۆزىدە كىتابتا ئۆتۈپ كەتكەنتى. جىلباب دېگەن گەپنىڭ ئۆزى، يا بۇ نېمە دېگەن گەپ؟ جىلباب، ئۇنىڭكى جەمئىسى جالابىب دەيدۇ. بۇ ئاساسەن مۇشۇ ئاياللارنىڭكى بەدەنلىرىنى ياپىدىغان بولۇپمۇ، مۇشۇ بوينىنى ۋە كۆكسىنى ياپىدىغان ئاشۇ كىيىمنىڭكى ئۆزىنى بىر قەدەر كەڭرى، ئاشۇنداق بولغان كىيىمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ جىلبابچۇ دەيدۇ ئەمدى. يەنى ئۇزۇن، بۇنى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەمدى يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە جىلبابنىڭ ئۆزى خىمار دېگەن مەنىدىمۇچۇ بار. خىمار دېگەن، يەنى بېشىنى ياپىدىغان نېمە ئۇ كىيىم دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئاساسەن جىلبابنى دېيىشى، ئايال كىشىنىڭكى، مەسىلەن، شۇ ئۆرەت جايلىرى بولغان يا بېشىنى يا بەدىنىنى ياپىدىغان بىر كىيىم يوق. ئەمدى ئۆرپ-ئادەتتە ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جىلباب دەپ كەلسە يوغان كىيىم. ئۇنى مۇشۇ دۈمبىسىگە ئارتىدىغان، بېشىنى تارتىپ، مۇشۇنداق ئارتىپ قويىدىغان، ئىككى تەرەپتىن كەڭرى مۇنداق كىيىمنىڭكى ئۆزىنى جىلباب دەيدۇ ئەمدى. جىلباب دېگەندىكى شۇ كىيىمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ جىلبابچۇ بولىدۇ. بۇ قۇرئانى كەرىمدە بار بولغان بىر نېمە ئۇ لەپزى. ئەمدى ئاياللار مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىمدە بىرسى جىلباب دەپ تىلغىچۇ ئېلىنىدۇ، جالابىب دەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن خۇمۇر، يەنى خىمار دەپ تىلغا ئېلىنىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ھىجاب. مانا مۇشۇ قۇرئانى كەرىمدە بار بولغان لەپزىنىڭكى ئۆزى ئۈچ. بىرسى جالابىب، يەنە بىرسى خۇمۇر، يەنە بىرسى ھىجاب دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ئاساسەن قارىغان ۋاقىت ئۆزىدە ئاياللارنىڭكى بەدەن قۇرۇلۇشىنىڭكى ھەممىنى نېمە قىلغان نەرسە ئۇ؟ ياپىدىغان نەرسە ئەمدى. جالابىب دېگەن، بۇ پۈتۈن ئومۇمىي بەدەننىڭكى كىيىمنىڭكى ئۈستىدىن بېشىغا تارتىپ مۇنداق ئارتىپ مۇنداق كەڭرى كىيىدىغان كىيىمنىڭ ئۆزى نېمە ئاساسەن؟ بۇنى جىلباب دەيدۇ. يەنى بەزەنلەر بۇنى ھېلىقى خىمارمۇ دەيدىكەن، يەنە بىر باشقا كىيىممۇ دەيدىكەن، مۇشۇنداق ئىشلىتىش ئېتىبارى بىلەن، ھەر رايوندىكى ئىشلىتىش ئېتىبارى بىلەن ئاشۇنداقچۇ نېمە قىلغان، ئاتايدىغان ئادەتچۇ باركەن. ئەمدى خىمار دېگەن نېمە؟ خىمار دېگەن ئەسلى ياپتى دېگەن گەپ. ئەسلى قائىدە بويىچە خىمار دېگەن ئىشلىتىۋاتقان ئۆرپ-ئادەت، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى بېشىغا چىگىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى خىمار دەيدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ياغلىق شۇ دەيمىز. ئەمدى ھىجاب. ھىجاب دېگەن نېمە؟ ھىجاب دېگەن ساتىر. يەنى سەتر، يەنى ياپتى دېگەن گەپ. ئەسلى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزى سەتەرە يەستۇرۇ سەتر. يەنى ھەجەبە يەھجىبۇ ھەجب دېگەن يەنى توستى، ياپتى دېگەن نېمىدە؟ مەنىدە، يەنى توستى دېگەن مەنىدە. ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسى بىر نەرسە توسۇۋالغان بولسا، بۇ تەرەپتىكى ئۇ تەرەپتىكى نەرسىنى كۆرمىگەن بولسا، كۆزىنى توسقان بولسا، بۇنى ئەرەبچە تىلدا بۇنى ھىجابچۇ دەيدۇ، لۇغەت مەنىسى ئۇ. ئەمدى بۇ شەرئىي مەنىسى نېمە دېگەن گەپ؟ ھىجاب دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا قۇرئانى كەرىمدە، شۇنىڭدەك خىمار، خۇمۇر، شۇنىڭدەك جالابىب، بۇ قۇرئانى كەرىمدە بار. بۇ يەردىكى ھىجابنىڭكى قۇرئانى كەرىمدە دىنىمىزدىكى مەنىسىنىڭكى ئۆزى، ئەر-ئايال كىشىلەرنىڭكى ئۆرەت جايلىرىنى ياپقانلىقنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ھىجاب دەيدۇ. يەنى ھىجابلىنىپلا، ھىجابلىنىڭلار، ھىجاب كىرىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، ئاياللارنىڭكى ئۆرەت جايلىرىنى يېپىپتۇ، يېپىدىغان بىر كىيىم، كېچەكچۇ كىيىپتۇ بۇ ئايال دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ يەردە ئايال كىشىنىڭكى ئۆرەت جايلىرى مەسىلىسى بار. ئايال كىشىنىڭكى ئۆرەت جايلىرىنىڭكى ئۆزى قەيەر؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. ئانداق بولغاندىكىن بەزىلەر دەيدۇ، ئايال كىشىنىڭكى پۈتۈن بەدەنلىرىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ئۆرەت. يەنى ئۆرەت دېگەن ئايال كىشىنىڭكى ھېچقانداق بىر جايلىرى، مەيلى چاچ بولسۇن، مەيلى پۇت بولسۇن، مەيلى بارماقلىرى ياكى قوللىرى بولسۇن، بەدەننىڭكى ھېچقانداق بىر ئادەمگە، يات بىر ئادەمنىڭ ئۆزى كۆرۈنۈشكە بولمايدۇ. بۇ گۇناھ دېگەن گەپ بولىدۇ. گۇناھ بولغان بولغاندىكىن بۇ گۇناھى كەبىرە بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئەگەر ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ ئېغىر گۇناھ قىلغاندىكىن، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا بار دۇنيادىغۇ جازاسى، ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولسا بار. يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا ئاللا تائالا دوزاخقا ئەكىرىپ بۇنىچۇ ئازابلايدۇ. ئۇنىڭكى ئىمانى بولسا، مەلۇم مۇددەت شۇ ئىشنى جىنايىتى تۈگەنگە قەدەر دوزاخقا ئەكىرىپ كۆيدۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن جەننەتكە ئەچىقىدۇ دېگەن مۇنداق نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى يەنە بەزىلەر ئايال كىشىنىڭكى ئۆرەت جايلىرىنىڭكى ئۆزىنى، مانا بۇ نېمە ئەمەس، يەنى يۈز، شۇنىڭدەك قول ۋە پۇتنىڭكى ئوشۇقى تۆۋەن جايلىرىنىڭكى ئۆزى، بۇ نېمە ئەمەس، ئۇ ئۆرەتچۇ ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ يەردە ئۆرەت ئەمەس دېگەنلىكنىڭكى ئۆزىدە ھەرگىز ئۇ يەرنى ئېچىۋېتىڭ دېگەنلىكچۇ بولمايدۇ. ئۇلىمۇ ئەگەر زاماننىڭ ئۆزى ئەسكى بولۇپ كەتسە، قالايمىقانلىشىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇلارنىڭكى ئۆزىنىڭكى، مانا ھىجابلىنىپ يۈزىنى يېپىشنى ئەڭ ياخشى، ئەپزەل ئەمەلنىڭچۇ قاتارىدىنچۇ كۆرىدۇ. بۇ پەرز ئەمەس. يەنى ئەپزەل ئىش دەيدۇ، ئەڭ ياخشى ئىش. چۈنكى ھىجابتىكى بولغان مەقسەت نېمە؟ ھىجابتىكى بولغان ئاساسىي غايە مەقسەت ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئۆرەت ۋە ئىپپىتىنى نېمە قىلىش، ساقلاش. مانا بۇ، ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشىلەرنىڭكى ھەممىسى يامان نىيەتتىكى، ھەممىسى ياخشى نىيەتتە بولمايدۇ. يامان نىيەتتىكى ئەر كىشىلەرچۇ بولىدىغان گەپ. يامان نىيەتتىكى ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇنداق ئاياللارنىڭ يۈز ئۇ يەر بۇ يەر قاراش ئارقىلىق، مانا ئىسلام دىنىمىزدا ئەڭ چوڭ جىنايەت دەپ بەكىتىلگەن نېمە بار؟ زىنا بار. زىناغا نېمە بولۇپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سەۋەب بولۇپ قالىدۇ. بۇ يەردە ئايال كىشىنىڭكى ئۆرەت جايىنى يېپىش كېرەك، ھىجابلىنىش كېرەك دېگەن مۇشۇ ھۆكۈمنىڭكى ئاساس غايە مەقسەت، بۇ نېمە ئۇ؟ زىنادىن ئىبارەت بولغان بىر نەرسىگىچۇ ۋاسىتە بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ ئايال كىشىنىڭكى ئۆرەت جايلىرىنى يېپىش كېرەك، ئاياللار ئەرلەر بىلەن ئارىلاشماسلىق كېرەك، يات ئاياللار بىللە ماڭماسلىق دېگەن گەپنىڭكى ھەممىسى بۇ ئىسلام دىنىمىزدىكى سەددۇ زەرىئە شەكلىدە كەلگەن نېمە ئۇ؟ مەنھى. يەنى سەددۇ زەرىئە دېگەن ئۆزى بىر نېمە ئىش؟ توغرا. يەنى ئۇ نورمال بىر ئىش ئادەتتە. مەسىلەن، ئايال كىشى بىر ئەر بىلەن ئارىلىشامدۇ، نېمە قىلغان بىر جەمئىيەتتە بىر ئىش. ئەمما ھىجابلانسا ئۆيدە ئەنە، ئۆزىنىڭكى ئەرلىرى، بالا-ۋاقىلىرى ئۆزىدە ئاشتاق يۈرىدۇ. بۇ بىر نورمال ئىش. لېكىن بۇ سىرتقا چىققان ۋاقتى ئۆزىدە بۇنى يېپىڭ دېگەن گەپ. يەنى سىرتتىكى يامان نىيەتتىكى ئادەم بۇ قىز-بالىلارغا ۋە ئاياللارغا يامان نىيەتتە، يامان مەقسەتتە بىر ئىش قىلىپ قالمىسۇن، زىنا قىلىپ قالمىسۇن دېگەن بۇزۇق ئىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن نېمە قىلغان نەرسە، بۇنى توسقان نەرسە. بۇ سەددۇ زەرىئەنىڭكى قاتارىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ھىجاب دەپ كەلسە، ھىجابلىنىپتۇ دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، شۇ ھىجابلىنىپتۇ دېگەن ئادەمنىڭكى شۇ چۈشەنچىسىدە ئايالنىڭكى ئۆرەت جايىنى نېمە دەپ چۈشىنىدۇ؟ مانا شۇ ئادەمگە قارىتىپ، ئاندىن كېيىن يۈز ئۆرەت ئەمەس دېگەنلەرنىڭ ئۆزى بەدەنلىرى ئۆرەت، يۈز ئۆرەت ئەمەس دېگەنلىكىگە نىسبەتەن بۇلار ھىجابلانسۇن دېگىنى يۈزىدىن باشقا جاينى، يۈزىدىن باشقا جاينىڭكى ئۆزى نېمە قىلسۇن؟ ھىجابلانسۇن، يەنى ياپسۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى ئۇ گەپنى دېگەن ئادەمنىڭ ئۆزى پۈتۈن ئاياللارنىڭكى يۈز كۆزلىرى ھەممىسى ئۆرەت، يېپىش كېرەك دەيدىغان مۇنداق بىر ئادەمنىڭكى ئاغزىدىن بۇ گەپ چىققان بولسا، يەنى ھىجابلانسۇن دېگەن گەپنىڭ ئۆزى پۈتۈن بەدىنى يېپىشتىن باشقا يۈزىنى تارتىپ ھەممىنىچۇ ئۇنى ھىجابلانسۇن، يەنى بىر نەرسە كىيىش ياكى توسۇش ئارقىلىق بۇنىچۇ توسسۇن دېگەن نېمە چىقىدۇ؟ مەنىدىچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھىجاب مەسىلىسىنىڭكى ئۆزىنى ئىشلىتىشتە شۇ ئىشلەتكەن ئادەمنىڭكى نىيىتى ۋە چۈشەنچىسىگە قاراپ دېيىلىدىغانچۇ گەپ. مەن چۈشەنچىسىدە ئەگەر ئايالنىڭكى يەنە ھازىر دېگىنىمىزدەك پۈتۈن ئۆرەتلىرى ئۆرەت، يا پۈتۈن بەدەنلىرى ئۆرەت دېگەن ئادەمگە قارىتا ھەممە يەر نېمە ئۇ يۈز كۆزىنى تارتىپ ھەم ياپسۇن دېگەن مەنىدە ئىشلەتكەن بولىدۇ. شۇڭا بۇ ھىجابنىڭكى مەسىلىسىنى مۇشۇنداقچۇ چۈشىنىۋېلىش كېرەك. ئەمما بۇ مەزھەپ ئېتىبارى بىلەن ئايال كىشىنىڭكى مانا ئۆرەت جايلىرىنىڭكى ئۆزىدە مانا ئىككى خىل كۆز قاراش بار. بۇ ئاشۇ سەلەپلەرنىڭكى زامانىدىن تارتىپ شۇ يەردە شۇ بارلىققا كەلگەن. بۇ ھەل بولمىغان مانا بىر مەسىلە. چۈنكى بۇلارنىڭكى ھەر ئىككىلا تەرەپنىڭ تۇتقان مانا ئايەت ۋە ھەدىسلىرىچۇ بار. شۇ ئايەت ھەدىسقا، ئايەتكە ئاساسەن ئۇلارنىڭ چۈشەنچىسى بار. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىس. ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى شۇ قۇرئان بىلەن ھەدىستىن ئالغان چۈشەنچىسىگە ئاساسەن بۇ ئىككى خىل كۆز قارىغان. ئىككى خىل شۇ كۆز قارىغان. بۇ ھەل بولمىغان مەسىلە. بەزىلەر مانا ناھايىتى چىڭ نېمە قىلىپ، زادى دەپ ھەددىدىن زىيادە ئاشۇرۇۋاتىدىغان، مانا ئۆرەت بولدۇق دەپ، مانا ھەددىدىن زىيادە ئاشۇرۇۋاتىدىغان مۇشۇنداق چۈشەنچىچۇ بار. ئەمما ھىجابنىڭكى مەنىسى چۈشەنمەي تۇرۇپ، ئۇنىڭدىكى مۇشۇنداق قىلىدۇ. ئەمما ھىجابلاندى دېگەن گەپ، يەنى دېمەك، بۇ ئايالنىڭكى ئىسلام دىنىنىڭكى ۋەكىللىك قىلىدىغان شوئارى دېگەن گەپ بولىدۇ. شوئارى بولۇپ، بۇ ئايالنىڭكى ئۆزى بۇ ھىجابلىنىپ، ئەمما ئۇنىڭكى ئىچكى تەرىپىدە، ئۇنىڭكى روھىيىتىدە، قەلبىدە، ئۇنىڭكى پۈتۈن پىكرىدە شۇنداق شەيتانلىق ئويناپ تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھىجابلىقنىڭكى ئاساسىي غايە بولغان، مەقسەت بولغان ئۇ نەرسىنىچۇ توسالمىغان بولىدۇ. يەنە ھىجابلاندۇق دەپ پۈتۈن زىبۇ-زىننەتنىڭ ھەممىنى قىلىپ، ئاشۇ شەيتانلىق كۆزىنى ياشاتىپ ئوينىتىپ، پۈتۈن زىبۇ-زىننەت، يۈز-كۆزىنى بوياپ ئاشتاق قىلىش ئارقىلىق، مانا ئاشتاق قىلغان بولسا، يەنە مەلۇم مۇددەتتە مۇنداق يېپىلغان بىلەن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئېچىپ دېگەندەك، ھەم ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بەزى سۈيى ئىستېمال قىلىش ئارقىلىق ھىجابلانغان مەسىلە بار. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى كۆرسەتكەن ئاساسىي ھىجابلىنىشقا توغرىچۇ ئەمەس. بۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئايال كىشىنىڭكى ھىجابلىنىپتۇ، يەنى بېشىغا ياغلىق چىگىپتۇ، مۇشۇنداق كەڭرى كىيىمنى كىيىپتۇ، ئۆرە جايىنى ئاشكارا قىلماپتۇ دەپ شۇنداق قارىغان ئادەم ئۆزى بۇ مۇسۇلمانكەن، بۇ ئىسلام دىنىغا ۋەكىللىك قىلغان، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان بىر ئايالكەن دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇ ئادەمنىڭ ئۆزى بەزى بىر خاتا ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئۆزى بىلەن كەتمەيدۇ، دىنىغا چېتىلىدۇ. كۆردۈڭمۇ، ئاندىن كۆردۈڭمۇ، ئىسلام دېگەن ئانداق، مۇنداق دەپ. شۇنىڭ ئۈچۈن ھىجابلانغان مۇشۇ ئاياللار، بولۇپمۇ ئاياللارنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى ئەخلاقى، گەپ-سۆز، ئۆزىنىڭكى سەۋىيەسى، ئاڭ، مۇشۇ مەسىلىگە بەك دىققەت قىلىش كېرەك. مانا ئىسلام دىنىمىزغا سەت كۆرسىتىش، ئىسلام دىنىمىزنى، ئىسلام دىنىمىزغا ھۇجۇم قىلىشتىن ئىبارەت بولغان دىن دۈشمەنلىرىنىڭكى نېمىسى، بولۇپمۇ ئاياللارنىڭكى ھىجابلانغان ئاياللار، يەنى يۈز ياپقان يا كەڭرى كىيىپ كەلگەن ئاياللارنى ئاساس قىلىدۇ. كۆردۈڭلىمۇ؟ مانا ئاشۇ ھىجابلاندۇق بىز مۇسۇلمان دېگەن بىلەن، بۇ قانداق قىلىدۇ، ئەنە بىلمەيدۇ. سەۋىيەسىز، پاسكىنا، سېسىق پۇرايدۇ، گەپ قىلىشنى ئۇقالمايدۇ. ھەممە ئادەم ئۆزى مۇشۇنداق قىلىدۇ دەپ. ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دىنىمىز مانا، دىن مۇشۇنداق نەرسە ئىكەن. دىن كۆردۈڭلىمۇ، مانا مۇشۇ ئاياللارنى مۇشۇ ھالەتكە ئەكىۋېتىپتۇ. ئۇنداق بولغان بولىدىكەن، بۇ دىن توغرىمۇ دەيدىغانچۇ ئىش چىقىدۇ. بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنداق ھىجابلانغان بۇ ئاياللىرىمىزنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى روھى بويىچە ئەمەل قىلىشى، شۇ بويىچە ئىلىم، تەلىم، تەربىيە، جانلىق، ھوشيار، ھەر قانداق بىر نەرسىنى گۈزەل، ياخشى، ئوبداننىچۇ قىلىش كېرەك. بۇ ئۆزى بىلەن كەتمەيدۇ. ئۆزى بىلەنچۇ كەتمەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى دېيىشىمىز، جىلباب دېگەن گەپ چىقىپ قالدى. جىلباب دېگەن گەپ چىققاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئەمدى ئۆرەت جايىنى يېپىش كېرەك. بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا بۇ ئايال كىشىنىڭكى ئۆرەت جايلىرىنى ياپىدىغان مۇشۇ نەرسىنىڭكى ئۈستىدە قانچە خىل تىل بار. يەنە بىرسى ئاندىن كېيىن قىنا دەيدۇ، مۇقەننە دەيدۇ. بۇ قىنا دېگەن بۇ نېمە بولسا، قالغان مۇشۇ ئۆرەت جايلىرىنى ياپقاندىن باشقا يۈزىنى ئايرىم يېپىپ ئالىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى قىنا دەيدۇ. بۇ قۇرئاندا يوق ياكى ھەدىستە يوق. ئەمدى ھېلىقى نېمىدە بار، ئەمدى كىتابلارنىڭ ئۆزىدە يۈزىنى مۇشۇنداق يېپىپ ئالغان بولسا، پەلەي كىيگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئېلىۋېتىش كېرەك. نىقاب دەيدۇ. نىقاب دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نىقاب دەپ كېلىدۇ. نىقاب دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە يوق، قۇرئانى كەرىمدە يوق. ئەمما نىقاب دېگەن پەقەت شۇ ئايال كىشىدىكى شۇ، مۇشۇ يۈزىنى يېپىپ ئالىدىغان بىر نەرسە بار. شۇ يېپىپ بارغان نەرسىگە ئەرەب يېرىم ئارىلىدا بىر ئادەت باركەن. بۇ ئادەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق يېپىش ئارقىلىق ئۆزىگە مۇنداق بىر، مۇنداق، ھېلىقى ئاغزىغا سالىدىغان مۇشۇ ھېلىقى نېمىدەك بىر نەرسە مۇنداق قىلىۋالىدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى نىقابچۇ دەيدۇ ئەمدى. نىقابلىنىش كېرەك دېگەن شۇنىچۇ ئىشلىتىلىدۇ. ئەمدى نىقاب دېگەن گەپنىڭ ئۆزى ئاياللارنىڭكى ئۆزى ئۆرەت ئەمەس دېگەن ئادەملەر بۇنى ئىشلەتمەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ نىقابنىڭكى ئۆزىنى ئىشلىتىشنىڭكى ئۆزى ياچە ئەرەب يېرىم ئارىلىقى قۇم، ئاشۇنداق ئىسسىق، ئاشۇنداق بولغان بولغاندىن كېيىن، بۇ ئىسسىق بوران، ئاشۇنداق نەرسىنىڭ ئۆزى ئاياللارنىڭ يۈزىنى يېرىۋاتىدىكەن دەپ، ئۆزىنىڭكى ئالاھىدە بىر خىل بولغان، ما يەنە مۇنداق ھېلىقى پارقىراپ تۇرغان، ما يۈگەندەك مۇشۇنداق بىر نەرسە مۇشۇنداق قىلىدىغان بىر نەرسە بار. بۇنى ئىشلىتىدىكەن بۇ ئۆرپ-ئادەتتىكى. بۇ ئۆرپ-ئادەت بولۇپ، ئۇلار ئۇنىڭكى ئادەت نېمىسى، بىر قانچە يۈزگە بارىدىغان، مۇنداق ئىشلىتىدىغان نەرسە باركەن. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مەمەر، دېدى ئەبۇ مەمەر. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋارىس، دېدى ئابدۇلۋارىس. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەييۇب، ئەييۇب بولسا ھەپسە بىنتى سىرىندىن. دېدى ئۇ ھەپسە، بېرىپتۇق بىز، مانا توستۇق بىزنىڭكى قىزلىرىمىزنى شۇكى چىققايلار ئۇلار بايرام كۈنى. بايرام كۈنى، بايرام نامىزىغا مانا چىقىشتا بىز نېمە قىلدۇق؟ توستۇق دەيدۇ ئەمدى. ئەمدى مۇھەممەد ئىبن سىرىن دەيدۇ ئەمدى، سىرىننىڭكى قىزى ھەپسە، يەنى تابىئىننىڭ دەۋرىدە ئىكەن. بۇنى توستۇق. شۇنىڭ بىلەن بىر ئايال كەلدى دەيدۇ. كېلىپ بۇ ئايالنىڭ ئۆزى بەنى خەلەپ دېگەن بىر سارايغا چۈشۈپتۇ. بەنى خەلەپ دەيدىغان بىر ساراي باركەن، ئاشۇ كۇفىدە. شۇ يەرگە بىر مېھمانخانا، شۇ يەرگە چۈشۈپتۇ. شۇ بىلەن مەن كەلدىم دەيدۇ بۇ ئايالنىڭ قېشىغا. كەلگەندىن كېيىن ھەدىس سۆزلەپ بەردى بۇ ئايال شۇنداق دەپكى جەزمەن. مانا بۇ ئايالنىڭكى سىڭلىسىنىڭكى ئېرى مانا جىھاد قىلغان ئىدى، غازات قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە 12 جىھادنى، 12 غازاتنى بىللىچۇ قىپتىكەن. شۇنىڭ بىلەن بولغان ئىدى. بۇ ئايالنىڭكى سىڭلىسى شۇ ئېرى بىلەن بىللە ئىدى. ئالتە نېمىدە؟ ئالتە جىھادتا، ئالتە غازاتتا. يەنى ئالتە خىل ئۇرۇشتا شۇ ھېلىقى سىڭلىسى بۇ ئېرى بىلەن بىللە چىقىپتۇ. ئەمما بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن 12 قېتىم ئۇرۇشقىچە چىققان ئادەمكەن. شۇنىڭ بىلەن دېدى دەيدۇ. شۇ ھېلىقى سىڭلىسى، ئەمدى ھېلىقى ئايالنىڭكى سىڭلىسى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىللە چىققان، جىھادقا چىققان ھېلىقى ئادەمنىڭكى ئايالى يەنى. بەس بېرىپتۇق بىز، تۇرتۇق بىز، كېسەللەرگە نېمە قىلدۇق؟ تۇرتۇق. يەنى ئاياللار نېمە ئۈچۈن جىھادقا چىقىدۇ؟ ئەسلى ئاياللارنىڭكى جىھادقا چىقىش پەرز ئەمەس. چۈنكى جىھاد دېگەن گەپ ئېغىر ئەمگەكنى قىلىدىغان نەرسە. قورالنى كۆتۈرىدۇ، ماڭىدۇ، جاپالىق بىر ئىش. بۇ ئىشنىڭكى ئۆزى يەنى، دۈشمەنلەر بىلەن ئېلىشىدۇ، ئوق ئېتىشىدۇ، مۇشتلىشىدۇ، ھەر خىل نەرسە قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاياللارنىڭكى تەبىئىتى بۇنىڭغىچۇ ماس كەلمەيدۇ. ماس كەلمىگەندىكىن ئەسلى بۇلارغا جىھاد قىلىش پەرز ئەمەس. بۇ جىھاد كىمنىڭ ئۈستىگە پەرز؟ ئەرلەرنىڭ ئۈستىگە پەرز. ئەمدى شۇنداق بولسىمۇ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ساھابىلەرنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ئاياللارمۇ نېمە قىلىدىكەن؟ جىھادقا ئەرلىرى بىلەن بىللە، ئۆزى يالغۇز ئەمەس. ئەرلىرى، مەھرەملىرى بىلەن بىللە نېمە قىلىدىكەن؟ چىقىدىكەن. چىقىپ، ئۇلار نېمە ئىش قىلىدىكەن؟ ئەرلەرگە ئوخشاش قورالنى نېمە قىلىپ، ئۇرۇش مەيدانىغا چۈشۈپ قالماي، ئۇلار شۇ ئەسكەرنىڭ ئىچىدە ئاغرىق كىشىلەر بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا ھالىدىن خەۋەر ئالىدىكەن. بۇنى قىلدۇق. ۋە داۋالايتتۇق بىز كەلمانى. يەنى كەلىم دېگەن مەنە جاراھەت، جەرىھۇن دېگەن مەنىدە. ۋە داۋالايتتۇق بىز نېمىلەرنى، جاراھەت بولغان، يارىلانغان كىشىلەرنىچۇ داۋالايتتۇق. مانا ئاياللارنىڭكى جىھادقا چىققان ۋاقتى ئۆزىدە قىلىدىغان ئىشچۇ مۇشۇتى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى بۇ سىڭلىم، ھېلىقى ئايال دەۋاتىدۇ. ماۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جىھاد قىلغان ھېلىقى ئادەمنىڭ ئايالى. دېگەندىكى دېدى بۇ ئايال، يا رەسۇلۇللا، ئەلا ئىھدانا بەئسۇن ئىزا لەم يەكۇن لەھا جىلبابۇن. بىزنىڭ بىرىمىزگە، يەنى بىزنىڭ بىرىمىزگە ئاياللارنىڭ قايسى بىر ئاياللار بولسۇن، شۇنىڭكى بىرىگە مانا چاتاق گۇناھ بولامدۇ؟ قاچانكى بولمىسا ئۇلارغا جىلباب بولمىسا، يەنى يېپىنىپ چىقىدىغان سىرتقا بۇنداق بىر نەرسە يوقكەن. مانا شۇنىڭ گۇناھ بولمامدىكى چىقمىسۇن ئۇ ئايال. مانا شۇ يېپىلىپ چىقىدىغان بىر نەرسە بولمىسا، شۇ ۋاقىت ئۆزىدە بايرام نامىزىغا چىقماي تارتىپ قالسا گۇناھچۇ بولامدۇ؟ دەپ سوراپتۇ ئەمدى بۇ ئايال. سورىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لتلبسها صاحبتها من جلبابها. مانا شۇ قانداق قىلسۇن؟ مانا كىيدۈرسۇن. شۇ جىلبابى يوق ئايالغا، يەنى جىلبابى يوق ئايالغا، شۇ جىلبابى بار، شۇ يوق ئايالنىڭكى ھەمراھسى. يەنى يېقىن تۇغقىنى، بىر ئاغىنىسى دېگەن ئايال ئۆزىنىڭكى كىيمىگەن نېمىسىدىن، جىلبابىدىن. ئەمدى مۇشۇ يەردە لتلبسها صاحبتها من جلبابها دېگەن گەپ بار. بۇ يەرنىڭكى نېمىسى قارىساق، مانا ئاشۇ يوق ئايالغا، كىيىمى يوق ئايالغا، كىيىم بار ئايالنىڭكى ئۆزى ئۆزىنىڭ كىيىمىدىن كىيدۈرسۇن، يەنى ئۆزىنىڭ جىلبابىدىن كىيدۈرسۇن دېگەن گەپ چىقىدۇ. بۇنىڭدا نېمە مەنە چىقىدۇ؟ بۇنىڭدا ئاندىن شۇ جىلبابنى كىيسىز دېگەن بىر جىلبابنىڭكى ئۆزى يوغان كەڭرى كىيىم بولغاندىكىن، ئەگەر يەنە بىر قېرىندىشىنىڭكى ئاشۇنداق كىيىم بولغان بولسا، ئىككىسى شۇ بىر جىلبابنىڭ ئىچىدە بىللە چىقىپ بارسۇن دېگەن بىر مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بىر كىيىمنىڭكى ئۆزى ئىككى ئايال كىيسىچۇ بولىدۇ. مۇشۇنداق كىيدۈرۈپ چىقسۇن دېگەنچۇ گەپ. لېكىن بۇ ئەمەلىيەتتە بىر كىيىمنىڭكى ئۆزىنى ئىككى ئايالنىڭكى كىيىپ مېڭىشنىڭكى ئۆزى تەس. ھەممىمىز ماڭا نېمە، ھەرقانچە كەڭرى بولسىمۇ، ئىككىسى قانداق ماڭىدۇ، ناھايىتى جاپادا ماڭىدۇ. يا شۇ ئىرادە قىلغان بولۇشى مۇمكىن، ياكى بولمايدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆزىنىڭكى جىلبابىدىن دېگەن، ئۆزىنىڭكى ئېشىپ قالغان، ئۆزىنىڭكى يەنە ئىشلەتمىگەن يەنە بىر جىلبابى بار. جىلبابى بولغان بولسا، شۇنى ئارىيەتكە نېمە قىلىپ تۇرسۇن، ئانىغا يەنە بىر جىلبابىنىڭ ئۆزىنى، يوق قېرىندىشىنىڭ ئۆزىگە ئارىيەتكە بېرىپ تۇرسۇن. شۇنىڭ بىلەن قانداق قىلسۇن ئاندىن كېيىن؟ شۇنىڭ بىلەن ھازىر بولسۇن ياخشىلىققا. مانا شۇ بايرام نامىزىنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشىلىقچۇ دېدى ئەمدى. ياخشىلىق، پۈتۈن ياخشىلىق نېمىسى ئاشۇ يەردە. چۈنكى ئۇ يەردە مانا پۈتۈن ئىسلامىي دۆلەت ئۈچۈن، مۇسۇلمانلار ئۈچۈن بىر شەۋكەتنى نېمە قىلىدىغان، بىر كۈچ-قۇۋۋەتنى نامايان قىلىدىغان بىر نېمە ئۇ توپلانتى، يەنى ئۇيۇشۇش، يەنى توپلىنىش. چۈنكى ھېلىقى ئادەملەر جىق بولغان ۋاقىتتا دۈشمەنلەرنىڭ ئۆزى بۇ چاغدا ئادەمنىڭ جىقىغا قاراپ، ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ قورقىدىغان گەپ. ھە، ما ئىسلام دىنى، ما مۇسۇلمانلار كۈچلىنىپ كېتىپتۇ دەپ. ئۇنىڭدىن باشقا، ئۇ يەردە ئىمام بولغان ئادەم خۇتبىنى ناھايىتى ئوبدان خۇتبىنى ئوقۇيدۇ. مۇھىم، مۇھىم. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە؟ ياخشىلىق. شۇنىڭ بىلەن ۋە مۇئمىنلارنىڭكى نېمىسىگە؟ دەۋىتىگە. مانا مۇئمىنلارنىڭكى چاقىرىقتىن ئىبارەت بولغان دەۋەت، ئاشۇ دەۋەت قىلىدۇ، يەنى ئىمامنىڭكى ئۆزى. بۇ يەرگە نېمە بولسۇن؟ ھازىرچۇ بولسۇن، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەنتى، دەپ، شۇنىڭ بىلەن بۇ سىرىننىڭ قىزى ھەپسىگە بۇ ئايال ئاشتاق نېمە قىلىپ بېرىپتۇ؟ دەپ بېرىپتۇ ئەمدى. شۇ ھېلىقى كەلگەن بىر ئايالنىڭكى ئۆزى. دېگەندىن كېيىن يەنە دېمەك، سىزدىكى بۇ قىز بالىنى بۇ بايرام نامىزىغا چىقتۇرمايمىز، چىقسا بولمايدىكەن دەپ توسۇشنىڭ ئۆزى توغرا ئەمەس. چىقىدۇ. شۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى ھەپس، يەنى سىرىننىڭ قىزى. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى ئۇممۇ ئەتىيە. يەنى ئۇممۇ ئەتىيە دېگەن بىر ئايال شۇ كۇپىغا يەنە كېپتۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە مەن كەلدىم مەن دەيدۇ. شۇ ئۇممۇ ئەتىيەنىڭ قېشىغا، ئۇممۇ ئەتىيەنىڭ قېشىغا كىرىپ مەن ئۇ ئايالدىن سورىدىم. يەنى مۇشۇنداق بىر ئايالنىڭكى ئۆزى مېنى مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ، گەپ قىلىۋاتىدۇ. بۇنى قاراپ نېمە دەيلا؟ دېدىم. ئايا سەن ئاڭلىدىڭمۇ سەن؟ پالانى پالانى ئىشنىڭكى ھەققىدە مۇشۇنداق بىر گەپچۇ ئاڭلىدىڭمۇ؟ دېدىم. دېسەم، شۇڭا دېسەم، دېدى، بۇ ئايالنىڭكى ئۆزى، ئۇممۇ ئەتىيە، نەئەم، بىئەبى. ھە، مەن ئاتام بىلەن قەسەم، يەنى ئاتامنى پىدا قىلىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مەن ئاڭلىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى، دېدى. شۇنىڭ بىلەن كۆپ ۋە ئاز ۋاقىتتا زىكىر قىلدى. بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، يەنى، ئاز زىكىر قىلغان ئىش ۋاقتى. مىگەرلا زىكىر قىلىپ قالسا، يەنى ئاز زىكىر قىلدى، ئەمما زىكىرلا قىلىپ قالسا، دەيتتى، نېمە دەيتتى؟ بىئەبى دەيتتى. مېنى ئاتام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پىدا بولسۇن. مەن ئاتا-ئانامنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قارشىلىقىدا قۇتقۇزۇش ۋە ئۇنى ھۆرمەتلەش، ئۇلۇغلاشتا مەن پىدا قىلىپ بېرىۋاتىمەن، قۇربان قىلىمەن دېگەن گەپ ئەمدى. مۇشۇنداقچۇ دەيتتى. مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيتتى شۇ ۋاقىت ئۆزىدە؟ مانا بۇنىڭدا يەنە، ليخرج العواتق ذوات الخدور. لازىمكى چىقسۇن. نېمە چىقسۇن؟ ئاۋاتىقلار. بالاغەت يەتكەن قىز بالىلار. كى ئۇ خۇدرنىڭ ئىگىسى ئىدى. ئىچكەركى ئۆينىڭكى ئىگىسى بولغان، ئۆيدىن تالاغا چىقمايدىغان، بالاغەت يېتىپ قالغان قىز بالىلارنىڭكى ھەممىسى بايرام نامىزىغا چىقسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ئاۋاتىق ۋە زاۋاتۇل خۇدۇر دېدى. ئانىدا مەۋسۇپ سۈپەت قىلىدۇ مانىدا. ئەل ئاۋاتىق زاۋاتۇل خۇدۇر دەپ مەۋسۇپ سۈپەت مانىدا ئەتىپ قىلىدۇ. چىقسۇن كىملەر؟ ئاۋاتىقلار، يەنى بالاغەت يەتكەن قىز بالىلار ۋە شۇنىڭدەك بالاغەت يېتىپ ئازاد بولغان، ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭكى ئىشلىرىنىڭكى ئۆزىدىن، قىلالمايدۇ ما قىزىم دەيدىغان ئىشنى ئازاد بولۇپ ئۆزى قىلىدىغان بىر ھالەت. بۇ ئېتىبار ئاۋاتىق دېگەن گەپ، يەنى ئازاد بولغان دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ۋە خۇدۇرنىڭكى ئىگىلىرى. يەنى ئىچكەركى ئۆيدە، ئۆينىڭ ئىچىدىكى ئۆيدە تۇرىدىغان مۇشۇنداق قىز بالىلارنىڭ ئۆزىمۇ نېمە قىلسۇن؟ چىقسۇن. دېگەن مۇشۇ گەپنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دېگەن. دەيدۇ ئەمدى. شەك قىلىپ قالدى ئەييۇب. ئەمدى ئا يەردە ھېلىقى، ئابدۇلۋارىس دېدىكى، بىزگە ئەييۇب مۇشۇنداق نېمە قىلدى، ھەدىس بايان قىلىپ قالدى دېدى، ھەدىس بايان قىلىپ بەردى دېدى. ئاشۇ سەنەدتىكى ئەييۇب دېگەن ئادەم يا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەل ئاۋاتىق زاتىل خۇدۇر دېدىمۇ، زاتۇل خۇدۇر دېدىمۇ، ياكى ئەل ئاۋاتىق ۋە زاۋاتىل خۇدۇر دېدىمۇ، ئەتىپ قىلدىمۇ، بۇنى شەك قىلىپ قالدى دەيدۇ. بولمىسا ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ ئوخشاش مەنىدە. ئەمما ئوخشاش بولغان بولسىمۇ، لېكىن مەۋسۇپ سۈپەت ئىككىسى بىر مەنىنى بىلدۈرىدۇ. ئەمما ئەتىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئەل ئاۋاتىق دېگەن بالاغەت يېتىپ بولغان قىز بالىلار. زاۋاتىل خۇدۇر دېگەن تېخى بالاغەت يەتمىگەن، ئىچكەركى ئۆيدە ساقلاپ تۇرۇۋاتقان، ناھايىتى بەك مۇھاپىزەت قىلىپ ساقلاپ، مۇشۇنداق چوڭ قىلىۋاتقان قىز بالىلار دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. يەنە چىقسۇن ھەيزدار ئاياللار، ئادەت كۆرگەن، ئادەت كۆرۈپ قالغان ئاياللارمۇ نېمە قىلسۇن؟ چىقسۇن. نورمال ئاياللارغۇ چىقىدۇ، ھەتتا ئۆينىڭ ئىچىدە قىز بالىلارمۇ چىقىدۇ. شۇنىڭدەك ھەيز كۆرگەن ئاياللارمۇ ئۇمۇ نېمە قىلسۇن؟ بايرام نامىزىغا چىقسۇن. ۋەلىكىن بىتەرەپ بولىدۇ، ھەيز كۆرگەن ئاياللار نامازدىنچۇ نېمە بولىدۇ؟ بىتەرەپ بولىدۇ. ناماز ئوقۇيدىغان جايغا كەلمەي، سىرتتاچۇ تۇرۇپ تۇرىدۇ. ئەمدى ھۇييەز دېگەن بۇ ھائىزۇننىڭكى نېمىسى، ئۇ جەمئىسى. ۋە ھازىر بولىدۇ بۇلار ياخشىلىققا ۋە مۇئمىنلارنىڭكى دەۋىتىگىچۇ ھازىر بولسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. دېگەندىكىن دېدى بۇ ھەپس. دېدىم مەن ھېلىقى ئۇممۇ ئەتىيىگە. ئەل ھەيز، ئايا ھەيز كۆرۈپ قالغان ئاياللارمۇ چىقامدۇ؟ دېدىم. مەن ھەيز كۆرگەن ئاياللارمۇ چىقامدۇ؟ دېدىم. دېسەم، دېدى بۇ ئۇممۇ ئەتىيە، ھەئە. ھەيز كۆرگەن ئاياللارمۇ بايرام نامىزىغا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. چىقىپ، ئۇلار ناماز ئوقۇمايدۇ، ئەتراپىدا تۇرىدۇ. لەيسەل ھائىزۇ. مانا، ئەلەيسە. بۇ يەردە ھەيران قېپتىدە، ئەمدى بۇ ئادەت كۆرگەن ئادەم بۇ ناماز ئوقۇمىسا، ئايال نېمە ئۈچۈن چىقىدۇ دېگەندىكىن، بۇنىڭكى دەلىلىنى دەۋاتىدۇ. ئايال ئەمەسمۇ؟ ھائىز ئايال. ھازىر بولىدۇ ئەمەسمۇ ئەرپاتقا؟ مانا، ئاياللارنىڭكى ئۆزى ھەج قىلىمەن دەپ بارسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ئەرپات قىلىش جەريانىدا، مۇشۇ جەرياندا ئادەت كۆرۈپ قالغان بولسا، تاۋاپتىن باشقا ھەممە نەرسىگە نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. ئەمما تاۋاپنىچۇ قىلماي تۇرىدۇ. شۇنىڭكى ئىچىدە ئەرپات بار. چۈنكى ئەرپات ھەجنىڭكى رۇكنى. مانا مۇشۇنىڭغا قىلدى ئەمەسمۇ، ئادەت كۆرۈپ قالغان ئايال؟ يەنە ھازىر بولىدۇ ئەمەسمۇ؟ پالانى، پالان ئىشقا ھازىر بولدى ئەمەسمۇ؟ مانا بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، بۇنداق يەرگە ھازىر بولغان ئاياللارنىڭ ئۆزى بايرام نامىزىغا ھازىر بولسا نېمە بوپتۇ؟ نېمە زىتلىق بار بۇ يەردە؟ دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاياللارنىڭكى، مانا مۇشۇنداق بايرام نامىزىنىڭكى ئۆزىدە، ئەگەر ئۇنىڭغا كىيىم-كېچەك كىيىدىغان بىر نەرسە بولمىسا، ئۇ چاغدا دەرھال ئۇنىڭكى قېرىندىشىدىن ئارىيەتكە ئالسۇن ياكى قېرىندىشىنىڭ ئۆزى باشقا بىر كىيىم ئوشۇق بولغان بولسا بېرىپچۇ تۇرسۇن. ھازىرقى ئۇنداق ئىش يوققۇ، كىيىم-كېچەكنىڭكى جىقلىقىدا ھەر بىر كىشىنىڭكى نەچچە تودىن شۇنداق كىيىملىرى بار، ئېشىپ كىرىپ كونىرىماي ئۇنى ئاپىرىپ سېتىپ ئىسراپ مۇشۇنداق قىلغان ھالەتچۇ بار. ئۇ چاغدا ئۇنداق يوق. يەنى دېمەك، بۇنداق ھەدىستىكى ئۆزىنى بۇ نېمە ئۈچۈن دەيدۇ؟ چۈنكى ھەممىمىزگە مەلۇم، ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىلىرىدا ئاياللارغا بەك زۇلۇم قىلاتتى. مانا دۇنيانىڭ ھەممە يېرىدە، بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇشرىك، شۇنىڭدەك شۇ ئەرەب يېرىم ئارىلىدا ياشاۋاتقان يەھۇدىي ۋە ئۇنىڭدىن باشقا خىرىستىيانلارنىڭكى ئۆزى بۇ ئاياللارغا بەك زۇلۇم قىلاتتى. مانا نەچچە قېتىم دېيىلدى. شۇ زۇلۇم قىلىپ، ھەتتاكى ئاياللارنى ئادەم ھېسابىغا ئالمايدىغان، ھەتتا قىز تۇغۇلۇپ قالسا ئۆلتۈرۈۋالىدىغان مۇشۇنداق كەمسىتىش ۋە خارلاشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنى شۇ قىلاتتى. قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن داۋاملىق ئىش كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ ئۆزىنىڭكى خاتا ئۆرپ-ئادىتىگە ئاساسەن، خاتا چۈشەنچىسىگە ئاساسەن، بۇنى ئىسلام دىنى كىرگەندىن كېيىنمۇ بۇ ئايال كىشى مۇشۇنداق سەت كۆرىدىغان، مانا ئۇنى يەھلەيدىغان، ئۇنى ھەر خىل ئىشلارنى، ياخشى ئىشلارنى ئۆزى بىتەرەپ قىلىپ، مۇشۇنداق ھالەتكە ئەكىپ قويغان ئىشچۇ راۋاجلانغان. بۇنىڭغا قارىتا داۋاملاشقان. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنى بىز بۇنى نېمە قىلدى؟ بۇنى، ئۇنى پۈتۈنلەي ھەممىنى خاتانى ئەمەلدىن قالدۇرۇپ، ئايال كىشىنىڭكى ئۆزىمۇ ئەرلەرگە ئوخشاش بىر نېمە ئۇ جىنس. ئۇ بىر نېمە ئۇ ئاللا تائالا ياراتقان بىر مەخلۇق. ئۇنداق بولغاندىكىن مەلۇم دەرىجىدە ئۇنى قىلمىسا بولماي، قىلسا بولمايدىغان بىر ئىشلار بار. ئۇنىڭدىن باشقا ھەممىسى ئەرلەرگە نېمە ئوخشاش. شۇڭا قۇرئانى كەرىمدە، ھەدىسى رەسۇلۇللاھدا خىتابنىڭكى ھەممىسى دېگۈدەك ئەرلەر قىلسىمۇ، ئۇنىڭكى ئىچىدىكى خىتاب نېمە؟ ئۇ خىتابنىڭ ئۆزى ئاياللارغا نېمە؟ نېمە ئاياللار بار دەيمىز. شۇڭا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا ئاياللارغا قىلغان گەپ، ئەرلەرنىڭ قىلغان گەپنىڭكى ھەممىسى ئاياللارغىمۇچۇ شۇنىڭكى شېرىك، شۇنىڭ ئىچىدىچۇ بار. ئەمما شۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئاياللارغا ئوخشىمايدىغان ئايرىم بىر مەسىلە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇل ئايرىمچۇ دەيدۇ ئەمدى. بۇ نېمە؟ بولمىسا نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئەر-ئايال ھەممىسى ئوخشاش ئىسلام دىنىمىزنىڭ قانۇنىدا. لېكىن ئايال بولۇش ۋە ئەر بولۇش ئېتىبارى بىلەن بىر-بىرسىگە ئوخشىمايدىغان يەرلىرى بار ۋە ئىشلىرى بار. بۇنىڭغا ئاساسەن بەزى بىر ھۆكۈمدە ئاياللار نېمە قىلمايدۇ؟ ئەرلەرگە ئوخشىمايدۇ دەپ، شۇڭا باشقا بىر ھۆكۈمنى دەپ ئوتتۇرىغىچۇ قويىدۇ. مەسىلەن، ئادەت كۆرۈش، نىپاس ۋە ئۇنىڭدىن باشقا مانا شۇ ئۆيدىن تالاغا چىقىش، ئەۋرەت دېگەن مەسىلىلەرنىڭ ئۆزىدىچۇ بۇنداقچۇ توختىلىدىغان گەپ ئەمدى. بابۇ ئىغتىسالىل ھۇييەزىل مۇسەللا. بۇ ھەيز كۆرگەن ئاياللارنىڭكى بىتەرەپ بولۇشنىڭكى بابىدۇر، ناماز ئوقۇيدىغان جايىدىن. ئەسلى بۇ ھەدىسنى بۇ بابتا كەلتۈرمىسە بولاتتى، بۇ تەكراردەك بولىدۇ. چۈنكى بۇ مەسىلىلەر بەك مۇھىم مەسىلە بولغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي بۇنىڭغا ئالاھىدە تەكرار بولۇپ كەتكەندەك كۆرۈنسىمۇ، يەنە قايتىدىن بابچۇ قويۇۋېتىشى شۇ. مانا مۇشۇ ھەدىسلارنى، مۇشۇ ئىمام بۇخارىينىڭكى، مۇشۇ سەھىھ بۇخارىي ۋە ئۇنىڭدىن باشقا سەھىھ ھەدىسلارنى، مانا ھەدىسلارنىڭكى ئۆزىنى ئوقۇپ، مانا بۇنىڭدىن خۇلاسە قىلىپ ئېلىنغان فىقھىي كىتابنى ئوقۇش ئارقىلىق ئىسلام دىنىمىز ھازىرقى كۈنىمىزگە كەلگۈچىلىك نورمال، توغرا بىر شەكىلدە مانا شۇ توغرىچۇ يېتىپ كەلگەن. مانا مۇشۇنى ئوقۇدۇق. ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ ئاياللار قىز بالا چىقارمايدىكەن. ئاش ئاياللار ساھابە كېلىپ، ئۇ كېلىپ، بۇ دەپ تۇرۇش ئاندىن كېيىن مۇشۇنداق قىلدى، شۇنىڭ بىلەن بۇ گەپچۇ تۈگىدى يەنە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن مۇسەننا، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە ئىبن ئەبى ئەدى. بۇ كىشى بولسا ئىبن ئەۋندىن، ئىبن ئەۋن بولسا مۇھەممەدتىن، دېدى مۇھەممەد. دېدى ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھا. بۇيرۇلدۇق بىز شۇكى چىققايمىز بىز. نەگە؟ بايرام نامىزىغا. يەنى بايرام نامىزىغا چىقىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى نېمە قىلدى؟ بۇيرۇيتتى. شۇنىڭ بىلەن بۇيرۇلغاندىكى چىقىرىلدۇق بىز، چىقىرتتۇق بىز ھەيز كۆرۈپ قالغان، ھەيز كۆرگەن ئاياللارنى ۋە ئاۋاتىقلارنى. ئاۋاتىق، يەنى بالاغەت يەتكەن، تېخى توي قىلمىغان مۇشۇ قىز بالىلارنى ۋەيلا چىقىرتتۇق بىز خۇدۇرنىڭكى ئىگىلىرى بولغان قىز بالىلارنى. يەنى ئۆينىڭ ئىچىدىكى، ئىچكەركى ئۆينىڭ ئىچىدە، ئاشۇ ساتمىنىڭكى ئىچىدە ياكى نېمىنىڭكى، چېدىرنىڭكى ئىچىدە، چېدىردەك مۇنداق ياقىپ قويغان بولسا، مانا شۇنىڭ ئىچىدە تۇرىدىغان ئاش قىز بالىلارنىمۇ نېمە قىلدۇق؟ بايرام نامىزىغىچۇ چىقىرتتۇق. دېدى ئىبنى، بۇ يەردە رىۋايەتنىڭ ئۆزىدە، ئەۋىل ئەۋاتىق زاۋاتىل خۇدۇر دەپتۇ. بۇندا رىۋايەت نېمىكى، ئانىدا ئەتىپ، ئەتىپ كەلدى، مانا سۈپەت. ئەمما ھەيز كۆرگەن ئاياللارچۇ قانداق قىلىدۇ ئۇلار چىقىپ دېسە، ئەمما ھەيز كۆرگەن ئاياللار ھازىر بولىدۇ، ئۇ مۇسۇلمانلارنىڭ جامائىتىگە ۋە ئۇلارنىڭ دەۋىتىگىچۇ نېمە بولىدۇ؟ ھازىر بولىدۇ. يەنى مۇسۇلمانلارنىڭكى توپلانغان جايغا توپلىنىشقا نېمە بولىدۇ؟ ھازىر بولغان گەپ. ۋە ئۇلارنىڭكى دەۋىتى بار. يەنى مۇسۇلمانلار نېمە قىلىدۇ؟ يا دەۋەت ئېلىپ بارىدۇ، چوڭ بىر نېمە، تەبلىغ، چوڭ بىر لېكسىيە سۆزلەش ئارقىلىق مانا نېمە قىلغان گەپ، ئۇ يەردە شۇ ئېلىپ بارغان گەپ. بۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئۇلار ھازىر بولىدۇ. لېكىن ئۇلار بىتەرەپ بولىدۇ، بۇلار ئۇ ئەرلەرنىڭكى ئوقۇغان ناماز ئوقۇيدىغان جايىدى. يەنى جايىدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ناماز ئوقۇيدىغان جايغا كەلمىگەندىن ناماز ئوقۇمايدۇ دەيدۇ. يەنى بايرام نامىزى ئوقۇمايدۇ، ئەمما ئاشۇ يەردە تۇرۇپ تەبلىغ، ئەھكامنى ۋە ئۇنىڭ بولۇۋاتقان ئىشلار بىر-بىرسىگە كۆرۈشۈپ، قورشۇپ، بايراملىشىش، مانا تەبرىكلەشتىن ئىبارەت بولغان بۇ ياخشىلىققا نېمە بولىدۇ؟ ھازىرچۇ بولىدۇ بۇلار. پەقەت ئۆينىڭ ئىچىدە تۇرۇپچۇ ئەمەس، بۇ ئىجتىمائىي مۇناسىۋەتچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بايراملىشىشنىڭكى ئاساس مەقسەتلىرىنىڭكى بىرى نېمە قىلىۋاتىدۇ؟ يەنى چىقىۋاتىدۇ. يەنى، مەن بايرام بولدۇم دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا-ۋاقىنى ھەممىنى ئاپىرىپ ئىشىككە تىقىپ قويماڭ. قانداق قىلسۇن؟ مۇسۇلمانلارنىڭ مۇشۇنداق دەۋەتلىرى، بايرام نامىزى ئاشۇ كەلسۇن، بىر-بىرسى كۆرۈشسۇن، تەبرىكلەشسۇن، شۇ ئالاقىچۇ ئورناشسۇن دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. بابۇن نەھرى ۋە زەبھى يەۋمەن نەھرى بىل مۇساللا. بۇ نەھرنىڭكى بابىدۇر ۋە زەبھىنىڭكى بابىدۇر. نەھرى كۈنىدە مۇسەللادا دەيدۇ ئەمدى. ئەمدى نەھر دېگەن نېمە؟ نەھر دېگەن گەپنىڭكى ئۆزى مۇشۇ تۆگىنىڭكى ئۆزىنى بوغۇزلىغاننىڭ ئۆزىنى، مەسىلەن، پۇتىنى باغلاپ قويۇپ، يا ئىككى يا تۆت پۇتىنى كۆزى مۇنداق باغلاپ قويۇپلا، ئۆرە توختىتىپلا، ئاشۇ يەنە كېيىن نېمىنىڭكى، بوينىنىڭ مۇشۇ تەرىپىگە پىچاقنى كېسىپلا، ئېچىپلا، نېمە قىلغان بىر ئۆلتۈرىدىغان بىر ھالەتتە بار. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى نەھر دەيدۇ. نەھر دېگەن مۇشۇ نېمىسى شۇ. بۇنى تۆگىگە ئىشلىتىدۇ ئاساسەن، نەھر دېگەن گەپنى. زەبھى دېگەن گەپ، زەبھى دېگەن گەپ تۆگىدىن باشقا ھايۋانلارنى ياتقۇزۇپ، مۇنداق ئۆلتۈرىدىغان، بوينىدا كېسىدىغان، ھەلق دەيدۇ، يەنى ھەلق، مۇشۇ بوينىدا كېسىلىدىغان ھايۋاننىڭكى ئۆزىنى، بۇ كېسىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچىلىدە نېمە دەيدۇ ئۇنى؟ زەبھى. شۇ دەيدۇ. ئەمدى بايرام نامىزىنىڭكى ئۆزىدە، بايرام نامىزىنىڭكى ئۆزىدە، مانا مۇساللادا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قۇربانلىقنى شۇ ئاشۇ يەردە شۇ قىلىش كېرەك. يەنى بۇ يەردە ئىمام بۇخارىي نەھر ۋە زەبھ دەپ ھەر ئىككىلىسىنى كەلتۈرۈپتۇ. ھەر ئىككىلىسى كەلتۈرگەن ۋاقىت ئۆزىدە بۇ نەھرى كۈندە قىلىدۇ، يەنى بوغۇزلايدىغان كۈن. يەنى قۇربانلىقنى ئاتىغان بوغۇزلىغان كۈندە نەدە بوغۇزلايدۇ؟ مۇساللادا. ئۆزىنىڭكى ھويلىسىدا ئەمەس. ئاشۇ مەيدانغا چىقىپ، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن دەرھال ئاندىن كېيىن ئۇ يەردە بوغۇزلايدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە شۇ قىلىدۇ. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ مەن دىنىمىز ئاللىماقاچان بەكىتىپ بولدى. چۈنكى مەھەللىدە ئۆي بار يەردە قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇ يەرنى پاسكىنا قىلىۋاتىدۇ. پاسكىنا قىلىۋاتقاندىن كېيىن، ئۇ يەردە چوڭ بىر مەيدان بولغاندىن كېيىن، ئەدە كەلمەيدىغان. ئۇ يەردە قىلسا، ئاندىن كېيىن ئۇ يەرنىڭكى ئۆزى پاسكىنا بولسا، ئۇنىڭكى ئايرىم بىر مەسىلە. ئۇنىڭدىكى پاسكىنا مەھەللىنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ پاسكىنىچۇ بولمايدۇ. مانا مۇشۇنى تارتىپ ئىسلام دىنىمىز ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، بۇنى بەكىتىپچۇ بولغان. بۇنى بەكەتكەن. ئەمدى بۇنى ئىجرا قىلىش مەسىلىسىچۇ؟ ئىجرا يوق. ئىجرا يوق بولغاندىن كېيىن ھەممە ئادەم ئۆزىنىڭ نە كەلسە كاللىسى ئاشتاق قىلىدىغان ئىشچۇ بولۇپ كەتتى. لېكىن بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئىشچۇ مۇشتاقتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئىسلام دىنىدىن مانا خەلقىمىزنىڭكى ئۆزى مانا ناھايىتى يىراقلىشىپ كەتكەندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئانچە بۇنىڭغا ئەھمىيەت بار، بۇنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئاندىن كېيىن بۇنى باشقىلار قىلىپ قويسا ناھايىتى ئوبدان ئىش قىلىدىكەن، مانا مۇنداق قىلدۇرىدىكەن، بۇ پاكىزنى دەپ قىپتىكەن، دەپ ھەيران قالىدىغان ئىشچۇ بولۇۋاتىدۇ. ئەسلى دىنىمىزنىڭ ئۆزى قۇربانلىق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنى ئۆي مەھەللىدە بىر يەردە قىلماي، سىز ناماز ئوقۇيدىغان مۇساللادىن ئىبارەت بولغان چوڭ مەيداننىڭ ئۆزىدە ئاشۇ يەردە قىلىڭ دېگەنلىكچۇ مانا بۇ يەردىنچۇ چىقىۋاتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، دېدى لەيس، ھەدىس بايان قىلىپ ماڭا كەسىر ئىبن پەرقەت. بۇ ئادەم بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى نەھر قىلدى. تۆگە بوغۇزلىدى ياكى بىر ھايۋاننى بوغۇزلىغان ئىدى. نەدە؟ مۇسەللادا. مانا نەدە؟ ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزىدىچۇ قىلغانتى. بولمىسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى ئۇ ئۆيلەرنىڭكى ئۆزى، مانا نېمە ئۇ؟ كەڭرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ھۇجرىلىرى، ئۆينىڭ ئەتراپىدا شۇنداق بوش يەرلەر بار. مانا يەنىلا قارىسا، مانا، بەقى دېگەن قەبرىستانلىققا ئۇنىڭ بوش جاي. شۇ يەردە قىلماي، ناماز ئوقۇيدىغان ئاۋۇ مەسچىتنىڭكى جەنۇب تەرىپىدىكى، قىبلە تەرىپىدىكى ئاۋۇ كەسىر ئىبن سەلت دېگەن ئادەمنىڭكى ئاشۇ يەردىچۇ قىپتىكەن. نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى مايا پاسكىنا بولمىسۇن، پاكىز بولسۇن، دەپ مۇشۇنداقچۇ قىلغان گەپ. يەنى ئىسلام دىنىمىز قانداقكى بىر ئادەمنىڭكى شەخسىي تازىلىققا ئەھمىيەت بەرگەندەك، ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى جەمئىيەتكە، جەمئىيەتنىڭكى ۋە شۇ مەھەللىنىڭكى ۋە مەھەللىنىڭكى كوچىلىرىنىڭكى ھەر بىرىنىڭكى تازىلىقىغا نېمە بېرىدۇ؟ ئەھمىيەت بېرىدۇ. ئەسلى ئاللىماقاچان قىلىپ بولغان گەپ بۇنى. لېكىن بۇ ئىجرا يوق. بۇنىڭ چۈشىنىش يوق، ئەمەل يوق. ئەمەل يوق بولغاندىكىن، ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ھازىرقى ئەھۋالىدا نېمە دەپ قارايدۇ شۇڭا باشقىلار؟ مۇسۇلمان دېسە پاسكىنا. شۇنداق قالاق، كىيىم-كېچىكى سەت، بۇراپ تۇرغان، مانا ئىشنىكى رىتىمىنى ئەس ئۇقمىغان، مەن ئوقۇدۇم ياكى نېمە دەۋاتقان، ئىسلام دىنىغا ۋەكىللىك قىلىۋاتقان، يا گېپى قاملاشمىغان، يا كىيىم-كېچەكلىرى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ جاھالەت، بۇ نادانلىقنىڭ ئۆزى، بۇ ئۆزى بىلەن كەتمەي، قالغانلارنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى مانا سەت كۆرسىتىدىغانغا، ئىسلام دىنىمىزنى ھاقارەتلەيدىغان سەۋەبچى بولۇپ قالغان گەپ. بۇ مەن مۇسۇلمان بولدۇم دەپ، ئۇ قانداق قىلساڭ قىلىدىغان ئەمەس. ئىسلام دىنىمىز ھەر قانداق شەيئىنىڭكى گۈزەل بولۇشىغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا كىيىمنىڭكى گۈزەللىكىنى كىيىڭ. مانا تازىلىقنىڭكى گۈزەللىكىنى قىلىڭ. مېڭىش تۇرۇشىڭىز گۈزەل بولسۇن. گەپ سۆزىڭىز گۈزەل بولسۇن. قەلبىڭىز گۈزەل بولسۇن. شۇنىڭدەك ئۆي تۇتۇشىڭىز گۈزەل بولسۇن. قالايمىقان، سەت پۇراپ تۇرىدىغان، ئۇنداق كىرسە ئۇنداق ئەمەس. ھەممە نەرسە رەتلىك بولسۇن. ھەر قانداق نەرسىنىڭ جايى بار، جايىدا بولسۇن. دېگەن گۈزەل بولسۇن دېگەن نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. لېكىن بۇنى كىم قىلمايۋاتىدۇ بۇنى؟ ئۆزىمىز قىلمايۋاتىمىز ئەمدى. قىلمىغاندىن كېيىن ئاپىرىپ كىچىككىنە بىر نەرسە قىلسا، مەن چوڭ ئىش قىلىۋاتتىم دەپ، ئاشۇنداق قالغان ئىشلار كارى يوق. بىر يېرى بىر نەرسە بولسا، يەنە تازىلىققا ئەھمىيەت بەرمىگەن، يەنە تازىلىققا ئەھمىيەت بەرمىگەن دەپ مۇنداق نېمە قىلسا، يەنە بىر يېرى چاتاق چىقىۋاتقان. مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا دىنىمىزنى بىز ھاقارەتلەپ، مانا مۇشۇ يۈزى بىلەن كەتمەيدىغان ھاقارەتلىگىنىمىز شۇ. ئۇنىڭ سەت كۆرۈشىگە سەۋەبچى بولۇپ قالغان. شەخسىيەتچى، مەنمەنچى، ھېچبىر ئىسلام دىنىمىزنىڭ ئومۇمىي مەنپەئەتى كۆزلىمەيدىغان، پەقەت مەنلا بولسۇن دەپ ئىككىنچى تەرەپنى ئويلىمايدىغان مۇشۇنداق بىر نەسىللەر نېمە قىلدى، ھازىر بارلىققا كېلىۋاتىدۇ، شۇنداق بولۇپ قالدۇق ئەمدى. ئەسلى دىنىمىز بۇنداقچۇ ئەمەس، يەنى بىز ئوقۇۋاتىمىز يەنى. ئەمدى بۇ يەردە قۇربانلىق قىلىشتىكى مەسىلىسى ئۆزى كەلدى. قۇربانلىقنى ئاشۇ جايدا قىلىش كېرەك. بۇنى بۇنداق قىلىش ئۈچۈن بايرام نامىزىغا ئالاقىدار بولغان قۇربان بايرىمىغا. شۇ بۇ بابنى گەپ دەپ قالغان دېگەن گەپ ئىمام بۇخارىي. بولمىسا كىتابۇ زەبھى دەپ ئايرىم بىر كىتاب بار. بۇ قۇربانلىقنى قانداق ھايۋاننى قىلىمىز، قاچانلىق قىلىمىز، قانداق، قانچە ئادەم قىلىدۇ دېگەنلىكتە ئۇ ئايرىم نېمە ئۇ گەپ ئەمدى. ۋاجىپمۇ، سۈننەتمۇ؟ مانا قۇربانلىقنىڭكى ئۆزى كەلگەن ۋاقىت ئۆزىدە. مانا بەزىلەر ۋاجىپ دەيدۇ، بەزىلەر ئەمەس سۈننەت دەپ نېمە بار؟ كۆز قارايدىغان ئىشلارچۇ بار ئەمدى. بابۇ كالامىل ئىمامى ۋەنناسى فى خۇتبەتىل ئەيدى. مانا بۇ ئىمام ۋە كىشىلەرنىڭكى گەپ قىلىشنىڭ بابىدۇر. قۇربان بايرامنىڭكى خۇتبىسىدە. بايرام خۇتبە ئوقۇۋاتقان، بايرامدا خۇتبە ئوقۇۋاتقان ۋاقتىدا ئىمام ئاخۇنۇم، ئىمام بىلەن خەلقنىڭكى ئوتتۇرىسى بىر-بىرسى گەپلەشسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر. ۋە قاچانكى سورالسا ئىمام بىردە بىر شەيئىدىن، ۋاھالۇكى ئۇ ئىمام نېمىدۇر؟ مانا خۇتبە ئوقۇۋاتىدۇ. ئىمام خۇتبە ئوقۇۋاتقان ۋاقىتتا بىر ئادەم بىر نەرسە سورىسا، بۇ ئىمام قانداق قىلىدۇ؟ جاۋاب بېرەمدۇ، بەرمەمدۇ؟ ئەسلىدە خۇتبىنىڭكى ئۆزى، مانا يۇقىرىقى كىتابۇل جۈمئەدە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە خۇتبىنى ئاڭلاشنىڭكى ئۆزى ۋاجىپ. بۇ جۈمە نامىزى خۇتبىنىڭ ئىشى. ئەمما بايرام نامىزى خۇتبىنىڭكى ئىشى شۇ ئۇنداقچۇ، ئۇنىڭدا سەل تۆۋەن. بۇ خۇتبىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى سۈننەت دەيمىز، شۇڭا بۇ بايرام نامىزىنىڭ ئۆزىدە. بۇ سۈننەت. بۇ سۈننەت بولۇپ، ئۇ يەردىكى ئاڭلاشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئانىڭدىن تۆۋەن سۈننەت بولىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدىكى كەلگەن ئايەت جۈمە ئۈستىدە كەلگەن. ۋە ئىزا نۇدىيە لىسسالاتى مىن يەۋمىل جۇمئەتى فەسئەۋ ئىلا زىكرىللاھ دېگەندىن كېيىن، ئاللانى ئەسلىتىشتىن ئىبارەت خۇتبىگە مېڭىڭلار دېگەندىن كېيىن، بۇ يەردە جۈمىنىڭ خۇتبە ناھايىتى مۇھىم دەپ، ئۇ يەردە ئاڭلاش، گەپ قىلىش، ھەتتاكى، ئارىلىق كېسىپ مېڭىشنىڭكى ئۆزى، ما ئىككى تەرەپ شۈكتۇ دەپ مۇنداق گەپ قىلىش ئۆزى شۇ بولمايدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ جۈمە خۇتبە قارىتىلغانچۇ گەپ. ئەمما بۇ بايرام نامىزىغىچۇ ئۇنداقچۇ ئەمەس. ئۇنىڭدا سەل نېمە ئۇ؟ تۆۋەن. ئانىدىچۇ تۆۋەن. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب بۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇل ئەھۋەس، دېدى ئەبۇل ئەھۋەس، ھەدىس بايان قىلىپ بىزگە مەنسۇر ئىبن مۇئتەمىر. بۇ كىشى بولسا شەبىدى، شەبى بولسا بەرا ئىبن ئازىبتىن. دېدى بەرا، خۇتبە ئوقۇپ بەردى، خۇتبە ئوقۇدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەھر كۈنى نامازدىن كېيىن. قۇربان بايرىمى نامازىدىن كېيىن مانا قۇربانلىق قىلىدىغان كۈنى بىزگە خۇتبىچۇ ئوقۇدى. ئوقۇپ دېدىكى، بىر ئادەمكى مانا ئوقۇسا بىزنىڭ نامىزىمىزنى، مانا قۇربان بايرام نامىزىنى ئوقۇسا ۋە قۇربانلىق قىلسا ئۇ ئادەم بىزنىڭ قۇربانلىقىمىزنى، يەنى بىز قۇربانلىق قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ئاپىرىپ بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئاشۇ بىزنىڭ قۇربانلىقىمىز قانداق قۇربانلىقچۇ قىلغان بولسا، جەزمەن يەتكەن بولدى بۇ ئادەم نۇسكا، يەنى قۇربانلىقتىن ئىبارەت بولغان، مانا ھايۋان ئۆلتۈرۈپ قۇربانلىق قىلىشتىن ئىبارەت بولغان ئىبادەتكىچۇ يەتكەن بولدى. شۇ قۇربانلىقنىچۇ قىلغانچۇ بولدى دەيدۇ. بىر ئادەمكى ماڭغان بولسا ئۇ ئادەم، مانا بىر ئادەمكى بوغۇزلىغان بولسا ئۇ ئادەم، مانا ناماز ئوقۇشنىڭ ئالدىدا. مانا قۇربان بايرىمىنىڭكى ئۆزىنى، ئوقۇشنىڭكى ئالدىدا مانا بوغۇزلىغان بولسا، پەس شۇ نېمىدۇر ئۇ گۆشنىڭ قۇيىدۇر. يەنى ئۇ گۆش بولغان نەرسە، ئۆزى يېسە بولىدىغان نەرسە، ئەمما ئىبادەتچۇ ئەمەس. چۈنكى ئىبادەتنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىز شەرىئەتتە كۆرسىتىپ بەرگەن، كۆرسەتكەن تەرتىپنىڭ ئىچىدە شۇ دائىرىنىڭ ئىچىدە بولىدۇ. ئۇ قاۋۇ بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن قىلىش ۋاقتى ئۇ. ئۇنداق ئۇنىڭ ئالدىدا بولغاندىن كېيىن ئۇنىڭ چۈشمىگەندىن كېيىن نېمە؟ قوينىڭ گۆشى بولدى، يەيدىغان گۆش. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تۇردى ئەبۇ بۇردە ئىبن نىيار. دېدى بۇ ئەبۇ بۇردە، يا رەسۇلۇللا، قەسەم ئاللاغا جەزمەن بوغۇزلاپ سەپتىم مەن، شۇنىڭ ئالدىدىكى چىققايمەن نامازغا. نامازغا چىقىشتىن بۇرۇن مەن قۇربانلىق قىلىپ سەپتىمەن، دېدى. ۋە تونۇدۇم مەن. نېمىشقا ئۇنداق دېسە، سەم دەۋاتىدۇ. ۋە تونۇدۇم مەن شۇنىڭغا جەزمەن بۈگۈنكى كۈن يەيدىغان ۋە ئىچىدىغان كۈن دەپ تونۇپ كەپتىمەن. يەيدىغان، ئىچىدىغان، ئوينايدىغان مۇشتاق كۈن. ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئۇنداق ئىبادەت ۋە ھاكازا بىر نەرسە يوق. چۈنكى بايرام دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئىسلام دىنىمىزدىكى ئالدىدا. شۇنىڭدەك ئىسلام دىنىمىزدىكى غەيرىدىكى بايرام دېگەن كۆز قاراش نېمە ئۇ؟ ئۇ خەنىڭ ئېڭى نېمە ئۇ؟ ئۇنىڭكى ئېڭىدا يەپ ئىچىدىغان، ئوينايدىغان، تاماشا قىلىدىغان، خۇشال بولىدىغان مۇشتاق نېمە كۈن دەپ چۈشىنىدۇ. ئەمما بىزچۇ ئۇنداق چۈشەنمەيمىز. بىز نېمە؟ شۇ كۈننىڭكى ئۆزىدە يەپ ئىچىدىغان، خۇشال بولىدىغان كۈن بولۇش بىلەن بىرلىكتە، ئۇنىڭدا نېمە قىلىدىغان ئىش بار؟ ئىبادەت قىلىدىغانچۇ ئىش بار. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېدى؟ بىز شۇڭا ئىسلام دىنىمىز، شۇڭا نېمە قىلىمىز؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بىز بايرام كۈنى بىراقلا ئاپىرىپ ئۇنداق قىلمايسىز. ئالدى بىلەن ناماز ئوقۇيسىز. مانا ئىككى رەكەت. ئۇنىڭدىن كېيىن ئىمام خۇتبە ئوقۇيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللاغا بىر ئىبادەت قىلىۋېتىپ، ئايرىم بىر ناماز بىلەن ئۇنىڭدىن كېيىن ئاندىن قالغان ئىشىڭىزنى شۇ چاغدا قىلىسىز. شۇنىڭ بىلەن بايراملىشىش، خوش بولۇش ئىشىنى شۇنىڭ بىلەن باشلايسىز، دەپ بۇنى نېمە قىلدى؟ ئىسلام دىنىمىز بۇنى شۇ ئوتتۇرىغا قويدى. ئەمدى خۇشاللىق بولدىغۇ دەپ ھەر قانداق بىر نەرسىگە ئومۇميۈزلۈك، يەنى ئاللانىڭ زىكرىدىن خالىي بولغان ھالەتتە بۇنداق بىر خۇشاللىق ئىشى بولمايدۇ. ئۇنداق ئىش يوق. ئۇنىڭ ئىچىدە جەزمەن بىر نېمە بار؟ مانا ئىسلام دىنىمىزدىن جەزمەن ئاللانى ئەسلىتىدىغان بىر خىل ئىبادەت ئۈچۈن يول قويۇقلۇق. بۇنىدا بايرام نامىزىدا ئىككى بايرام نامىزى، جۈمە نامىزىنىڭ ئۆزىچۇ، جۈمە كۈنى ئۆزى بايرام بولغان، بولغان خۇشاللىق كۈنى بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئەنە ئايرىم ئەنە پېشىندىن باشقا، پېشىننىڭ ئورنىدا ئىككى رەكەت جۈمە نامىزى نېمە قىلدى؟ پەرزچۇ قىلدى. يەنى مۇنداقچۇ قىلدى. چۈنكى ئاللانى ئەسلەشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى خالىي بولۇپ، ئاش قانداق قىلساڭ مەيلى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شەيتانغىچۇ ئەل بولىدىغان گەپ. شۇڭا ھەر خىل بۇزۇق، ھەر خىل خاتا ئىشچۇ كېلىپ چىقىدۇ. شۇڭا مەن ئالدىراپ سەپتىمەن ۋە يەپتىمەن ۋە بېرىپتىمەن. مېنىڭكى ئەھلىمگە ۋە مېنىڭ قوشنىلىرىمغا بۇ گۆشنىڭ ئۆزىنى بېرىۋېتىپتىمەن، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تىلكە شاتۇ لەھمىن. ئاشۇ بىر نېمە ئۇ؟ گۆشنىڭكى نېمىسى بوپتۇ؟ ئۇ قويۇپتۇ. قۇربانلىقنىڭكى قويۇۋالماي، گۆشنىڭكى نېمە بوپتۇ؟ قويۇپتۇ بۇ، نورمال يەيدىغان، دېدى. دېگەندىكى دېدى بۇ ئادەم، جەزمەن مېنىڭ قېشىمدا بىر ئاناق، يەنى پاقلان دېگەن، 6 ئايلىق، يەنى بولغان بىر پاقلان بار. ئۇ گۆشنىڭكى ئىككى قويدىن، يەنى ئىككى قوي گۆشتىنمۇ بەك، ئىككى قويدىنمۇ بەك ياخشى بۇ، ناھايىتى سېمىز، يوغان. مۇشتاق دەپتى. ئايا، كىپايە قىلامدۇ بۇ ئىش ماڭا؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، كىپايە قىلىدۇ ساڭا. لېكىن مانا دۇرۇس بولمايدۇ، ھېچقانداق بىر كىشىگە سەندىن كېيىن. ساڭا بولىدۇ، ئەمما سەندىن كېيىن ھېچقانداق بىر كىشىگە بولمايدۇ، دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى بۇنى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا، مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دېدى ئەمدى. ئەمدى دېمەك، يەنى بايرام نامىزىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا مۇشتاق دېگەندىن كېيىن، ئاۋۇ باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تاغىسى بولغان ئەبۇ بۇردە ئىبن نىيار دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى ئەنە. سوئال بىلەن نېمە قىلدى؟ مانا مۇشۇ قىلسىچۇ ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن، مۇشۇ مۇھىم مەسىلە بولغاندىن كېيىن، دەيدۇ ئەمدى. مانا دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە جامى ھامىد ئىبن ئۆمەر. بۇ كىشى بولسا ھەمماد ئىبن زەيدتىن، ھەمماد ئىبن زەيد بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا مۇھەممەدتىن. شۇنداق دەپ جەزمەن ئەنەس ئىبن مالىك. دېدى ئەنەس. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ناماز ئوقۇدى، بايرام، نەھر قۇربان بايرىمى كۈنى. ئاندىن كېيىن خۇتبە ئوقۇدى. شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبەر بىر ئادەمنىڭكى بوغۇزىغان ئىدى، ئۇ ئادەم ناماز ئوقۇشنىڭ ئالدىدا بوغۇزىغان ئادەم بۇيرۇدى. شۇكى قايتىدىن قىلسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭكى بوغۇزلاشنى. قايتىدىن قۇربانلىق قىل دەپ بۇيرۇدى. شۇنىڭ بىلەن تۇردى بىر ئادەم، ئەنساردىن بولغان بىر ئادەم تۇرۇپ دېدىكى، يا رەسۇلاللا، جىرانۇن لى، مەن ئۈچۈن بىر قوشنا بار. ياكى دېدى ئۇ ئادەم، بىھىم خاساسە دەپتۇ. مەن ئۈچۈن بىر قوشنا باركى، ئۇلار ئۈچۈن نېمە بار؟ كەمبەغەللىك بار. ھېچ قۇربانلىق قىلىدىغان بىر نەرسە يوق، كەمبەغەل بار دەپتۇ. ياكى پەقرۇن. مەن ئۈچۈن بىر قوشنا باركى، نېمە ئۇ؟ پەقىر. پەقىر دېگەن، يەنى ھېچقانداق بىر نەرسە يوق. مۇشۇنداق بىر قوشنام بار. ۋە جەزمەن بوغۇزلاپ سەپتىمەن، نامازنىڭكى ئالدىدا بوغۇزلاپ سەپتىمەن. لېكىن مېنىڭ قېشىمدا بىر مەن ئۈچۈن بولغان بىر ئاناق بار، يەنى پاقلان بار. بۇ ماڭا گۆشلۈك ئىككى قويدىن، يەنى ئىككى گۆشلۈك قويدىنمۇ بەك ياخشى، يەنى ناھايىتى ئوبدان ئۇنىڭدىن چوڭ دېگەندىكىن شۇڭا رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە بۇنىڭدا رۇخسەتچۇ بەردى. يەنى مۇشۇ ئادەمگە بوپتۇ، مۇشۇنى قىل، مۇشۇنى قىلساڭ ئۇ چاغ قۇربانلىقچۇ بولىدۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا ما گەپنى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئىمام بىلەن خەلق ئوتتۇرىسىدا مۇشۇنداق قۇربانلىق قىلىشقا مۇھىم ئالاقىدار مۇشۇنداق مەسىلە بولغان بولسا، مۇشۇنداق گەپ قىلسا نېمىكەن، ئۇ دۇرۇسكەن، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسلىم، دېدى مۇسلىم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا ئەسۋەدتىن، ئەسۋەد بولسا جۇندۇبتىن. دېدى ئۇ جۇندۇب، ناماز ئوقۇدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى قۇربان بايرىمىدا، قۇربان بايرىمىدا، ئاندىن كېيىن خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ بولغاندىن كېيىن ئانا قۇربانلىق قىلدى. قۇربانلىق قىلغاندىن كېيىن قۇربانلىق دېدىكى، بىر ئادەمكى بوغۇزلىغان بولسا ناماز ئوقۇشتىن بۇرۇن، بايرام ناماز ئوقۇشتىن بۇرۇن بوغۇزلىغان بولسا، ئۇ ئادەم بوغۇزلىسۇن، ئۇنىڭ ئورنىغا يەنە بىر بوغۇزلىسۇن، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ھازىر، دېدى. ۋە بىر ئادەمكى بوغۇزلىمىغان بولسا، ئەمدى بوغۇزلىسۇن، ئاللانىڭ ئىسمىنى ئاتاپچۇ بوغۇزلىسۇن. ئاللانىڭ ئىسمىنى ئاتاپ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دېسۇن، بۇنىڭ بىلەن ھالاللىقچۇ ئايلىنىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى ما يەردە كەلتۈرۈشى، چۈنكى ھەدىس بىر-بىرسىگە تەپسىر بولغاندىكىن، چۈشەندۈرۈش، تولۇقلاش بولغاندىكىن، مانداق بىر سەل كەمچىل ھەدىس بار. ئەمما ئانى بىلەن نېمە قىلىمىز؟ توغرا، بۇ گەپنىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم قوپۇپ، يا رەسۇلاللا، مۇشۇنداق ناماز ئوقۇشتىن بۇرۇن مەن بوغۇزلاپ سەپتىمەن دېگەن گەپچۇ بار دېگەن گەپ ئەمدى. بابۇ مەن خالەپەت تەرىقە ئىزا رەجا يەۋمەل ئىد. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مۇخالىپەتچىلىك قىلىدۇ ئۇ ئادەم يولغا، يولدىن، يولغا مۇخالىپەتچىلىك قىلىدۇ. قاچان قايتسا ئۇ ئادەم بايرام كۈنى. بايرام كۈنىنىڭ ئۆزىدە، مانا قايتقان ۋاقىت ئۆزىدە بارغان كۈننىكى ئاش مۇخالىپ قارشىسىغا قىلىدۇ بۇ ئادەم. يەنى خالەپە يۇخالىپۇ دېگەن گەپ، ئۇنىڭ قارشى تۇرىدۇ دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ما يولدا ماڭغان بولسا، بۇ ئادەم ئۇنىڭ قارشىسىدا ماڭدى دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەم بايرام نامىزىنىڭكى ئۆزىدە، مانا ما يولدا بارغان بولسا، ناماز ئوقۇيمەن دەپ يەنە مەيدانغا يا مەسچىتكە كېلىشتىكى ئۆزىدە بۇ ئادەم بۇ يول بىلەن كەلمەي قانداق قىلىدۇ؟ باشقا يول بىلەن چۇ كېلىدىغان گەپ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇنىڭدا جىق پايدىنى دەيدۇ. چۈنكى بۇنىڭ جىق پايدا بار. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى ما بىلەن بارغان ۋاقتى ئۆزىدە مانا ما يەردىكى ئادەملەر كۆرۈشىدۇ. ئۇ يەردىكى مۇسۇلمان بولمىغان ئادەملەر كۆرىدۇ. ما يەردىكى يەنە جانلىق جانسىز نەرسە ئۇ شاھىت بولۇپ ئۇنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا بىلەن كەلگەن ۋاقىت يەنە ئۇ ئادەم بولىدۇ. ئۇنداق بولغان ئادەمنىڭ سانى جىق بولىدۇ. مانا شاھىت بولغان يەنە نەرسە جىق بولىدۇ. جىق نەرسىگىچۇ نېمە بولغان گەپ؟ سەۋەبچۇ بولغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا بايرام نامىزىنىڭ ئۆزىدە ما يول بىلەن كەلگەن ۋاقىتتا ئامال بار، بۇ يەنە بىر يول بىلەن كېلىش نېمە ئۇ؟ بىر سۈننەت. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى بۇ سۈننەتنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە ئەنە، يەھۇدىيلار ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇ نېمىلەر بار، مۇشرىكلار ياشايتتى ئەمدى ئەتراپتا. ياشىغاندىكى بۇلارنىڭكى سانىنى كۆرسىتىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپ بۇيرۇغان. ئەمما كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىچۇ ئىسلامىي دۆلەتتە رەسمىي خەلىپە قۇرۇلۇپ، مۇنداق ۋاقىتتا بۇ ئىشچۇ ئۇنداق ئەمەس دەپ ئاشۇنداق قارىغانلار بار. لېكىن شۇنداق بولسىمۇ، ئۇنىڭكى بار يولدا بېرىپ، يەنە بىر يولدا كېلىشتە يەنە ئوخشىمىغان مەنپەئەتلەر بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆزدە تۇتقان. شۇنىڭ ئۈچۈن شۇنداق قىلىشچۇ كېرەك. چۈنكى ئۇ ئادەم مانا بىر قانچە ئادەملەر كۆرۈشىدۇ. بۇ يەردە ماڭغان زېمىن ۋە ئۇنىڭ باشقا دەل-دەرەخنىڭ ھەممىسى بۇ يەردە شاھىت بولىدۇ. مانا بايرام نامىزى قىلىدۇ، زىكىر تەسبىھ ئېيتىپ، تەكبىر ئېيتىپ ماڭغاندىكىن. كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە شۇنداق بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداقچۇ مېڭىش كېرەك دەيدۇ ئەمدى. بۇ مانا كۈنىمىزدىكى ئانچە ئەھمىيەت بەرمەيۋاتقان، تەرك ئېتىلدى دېسەكمۇ بولىدۇ. مۇشۇنداق بىر سۈننەتنىڭ قاتارىدىن بۇ. ئەمدى بىز ئۇقمايمىز ھەم، بەلكىم شۇنداق ئادەممۇ بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ نۇمەيلە كى يەھيا ئىبنى ۋالدى. بۇ كىشى بولسا پۇلاي ئىبنى سۇلايماندىن. بۇ كىشى بولسا سەئىد ئىبنى ھارىستىن. بۇ كىشى بولسا جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى جابىر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بولسا، مانا بايرام كۈنى بولغان بولسا، مانا مۇخالىپەتچىلىك قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يولغا. يەنى مۇخالىپەتچىلىك قىلدى دېگەن، يەنى قارشى، يولغا قارشى كەلگەن يولغا قارشى قىلدى. قارشى ماڭىتتى. يەنى يا يولغا كەلگەن يولنىڭكى قارشىسىچۇ كېلەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى يەنە بىر يولدىچۇ كېلەتتى. ئەگەشتى، بۇ پۇلايھ ئىبن سۇلايمانغا ياكى ئەبۇ نۇمەيلىگە يۇنۇس ئىبن مۇھەممەد، بۇ كىشى بولسا پۇلايھتىن ئەگەشتى. ۋە لېكىن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى ئەسەھتۇر دەپ ئىمام بۇخارىي مانا بۇ ئىككى ھەدىسنىڭكى ئۆزىنىچۇ مۇشتاقچۇ دېۋاتىدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا فەت بوپ كەتسە بۇ ئادەمگە بايرام نامىزى. فەت بوپ كەتسە ئوقۇيدۇ بۇ ئادەم، ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ دېگەننىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى بايرام نامىزىنىڭ ئۆزى، قۇربان بايرىمى بولسۇن ياكى رامزان بايرىمى بولسۇن، بۇ نامازنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە بەزەنلىرى سۈننەت، بەزەنلىرى سۈننەت مۇئەككەدە دەيدىغانلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نامازنىڭ ئۆزىنى ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۈلگۈرەلمىگەن بولسا، ئۇنىڭكى قازاسىنى قىلامدۇ، قىلمامدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزەنلەر دەيدۇ، ياق، قازاسى قىلمايدۇ. بۇ ۋاجىپ بولغان ناماز دەيدۇ. بەزەنلەر نېمە دەيدۇ؟ ياق، قازاسىنى قىلىدۇ. قازاسىنى قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇش شەكلىنى ئۆزى ئىمامدەك ئاشۇ تەكبىرنى ئېيتىپ، ئاشۇنداق ئوقۇيدۇ. بەزەنلەر ياق، تەكبىر ئوقۇماي، مانا شۇ ئىككى رەكەت ئوقۇسا بولىدۇ دەپچۇ دەپ قويىدىغان دېگەن نېمىلەر بار، ئالىملار بار. يەنە بەزەنلەر دەيدۇ، تۆت رەكەت ئوقۇيدۇ دېگەنلىچۇ بار. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا يالغۇز ئاشۇنداق قازا بولۇپ كەتكەن بولسا، ۋاقتى ئۈلگۈرەلمىگەن بولسا، ئۇ چاغدا بىر قانچە ئادەم بولغان بولسا، بىر قانچە ئادەم بىلەن بىرلىشىپ، ئۇنىڭدىكى بۇ ناماز نېمە قىلىدۇ دەيدۇ، مانا ئوقۇيدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. مۇشتاق بىر نېمە بار بۇ يەردە؟ ئىختىلاپچۇ بار ئەمدى. نېمىشقا؟ ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر ئاياللار. ئاياللارمۇ نېمىدۇر؟ شۇنىڭغا ئوخشاشتۇركى، يەنى ئاياللارنىڭكى ئۆزىمۇ ئاشۇنداق بايرام نامىزىغا ئۈلگۈرەلمىگەن ۋاقتى ئۆزىدە، ئۇنىڭكى ئوقۇپ بولغاندىن كېيىن قازاسىنىچۇ قىلىشچۇ كېرەك. بۇ نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ ئىككى رەكەتچۇ ئوقۇيدۇ. ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى ئىكەن. ۋە بىر ئادەمكى، مانا بولدى ئۇ ئادەم، مانا، ئۆيلەردە بولدى ۋە يېزىلاردا بولدى. يەنە بىر ئادەمنىڭ ئۆزى ئۆيلەردە بوپتۇ. يەنى ئۆيلىرىدە ئۇ ئادەم قانداق بولدى، يا بايرام نامىزىغا چىقالماپتۇ، يا ئۈلگۈرەلمەپتۇ، يا ئۆيىنىڭكى ئۆزى ئاشۇ چۆل جەزىرە، ئاشۇ يايلاقتا ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا قانداق قىلىدۇ؟ ئەسلى شۇ يەرگە بېرىش كېرەك. بارماي ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيىنىڭكى ئۆزىدە ئىككى رەكەتچۇ ئوقۇيدۇ. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭ ئۆزى يېزىلاردا ئىكەن. يەنى يېزا قىشلاقلارنىڭكى ئۆزىدە، شەھەر ئەمەس، چوڭ جامى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ بايرام نامىزىنىڭ ئۆزىنى ئوقۇمايمەن ئەمەس، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يەردە ئىككى رەكەتچۇ نامازچۇ ئوقۇيدۇ. ئۇنى دەيدۇ. ئەمدى ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى ئۆزى قانداق ئوقۇيدۇ؟ مانا بۇنىڭدا يەنە نېمە بار؟ ئىختىلاپچۇ بار ئەمدى. نېمىشقا دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۆزىنىڭ جەھىتىدىكى، بۇ بىزنىڭكى بايرىمىمىزدۇر. يەنى بولۇپمۇ ئەھلى ئىسلامنىڭ. يەنى ئىككى بايرام نامىزى بىزنىڭكى بايرام بولىدىغان، يەنى خۇشال بولىدىغان بىر بايرىمىمىز. بولۇپمۇ مۇسۇلمان خەلق ئۈچۈن. شۇڭا بۇ ئىككى بايرام نامىزى بىز نېمە دەيمىز؟ ئىسلام دىنىمىزنىڭكى شوئارى دەيمىز. بۇ ئىسلام دىنىنىڭ شوئارى بولۇپ، قانداقكى مانا ئەرەب تىلى، كەبە، قۇرئانى كەرىم، مانا ئەھلى ئىلمى، ھىجابلانغان ئاياللارنىڭ ھەممىسى ئىسلام دىنىنىڭ شوئارى بولغاندەك، مانا مەسچىت، مانا بۇمۇ بايرام نامىزىمۇ، ئىككى بايرام نامىزى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ شوئارى. يەنى دېمەك، شۇ ئىككى بايرام نامىزى كەلگەندىن كېيىنلا، شۇنى ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ شۇ زاھىرىگە قاراپ نېمە دەيدىكەنمىز بۇنى؟ بۇنى مۇسۇلمان دەيمىز. بۇ شوئار دېگەن شۇ ئەنە، بۇنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ بايرامنىڭكى سەۋەبىدىن ئىككى رەكەت نامازنى يول قويۇلدى. قويۇلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى جامائەتلەر قوشۇلغان ۋاقتى ئۆزىدە يەنە ئىككى رەكەت نامازنى ئوقۇدى، خۇشاللىق يۈزىدىن بۇ بولدى. ئەمما جامائەتكە ئۈلگۈرەلمەي قالغان ۋاقتى ئۆزىدىمۇ بۇمۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن، بىر مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۇ ئادەممۇ قانداق قىلىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىككى رەكەت ناماز ئۈچۈن ئوقۇيدۇ بايرام نامىزىنى. چۈنكى ئۇ بايرامنىڭ ئۆزى ھەممە مۇسۇلمانلارنىڭكى ئورتاق خۇشال بولغان بىر بايرىمى بولغاندىن كېيىن، بۇ ئادەم ئۈلگۈرەلمەپتۇ بىر سەۋەب بىلەن. يا ئۆيى يىراقكەن، يا ئۇ يەر بۇ يەردە ئىكەن. بۇ ئادەم شۇ كۈنى ئۆزى خۇش بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئىككى رەكەت ناماز ئۈچۈن ئوقۇيدۇ. دەيدۇ ئەمدى. ۋە بۇيرۇغان ئىدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ئازادگەرلىرىنى. ئۆزىنىڭكى مەۋلاسى بولغان ئازادگەر بولغان ئىبن ئەبى ئۇتبە دېگەن ئازادگەرنى زاۋىيە دېگەن جايغا جايلىتتى. زاۋىيە دېگەن بىر جاي باركەن، مۇشۇ كۇپىنىڭكى جەنۇب تەرىپىدە، بىر 5-6 كىلومېتىر ئەتراپىدا كېلىدىغان ئەنەس رەزىياللاھۇ تائالا ئاشۇنداق بىر يەر تۇتۇپ تۇرۇپتىكەن. كۇپا بولغان بەسرىمۇ كۇپا شەھىرىنىڭ ئىچىدە تۇرماي، كۇپىنىڭكى سىرتىدا، 5-6 كىلومېتىر، بىر 10 كىلومېتىر كېلىدىغان يەردە بىر ئۆي تۇتۇپ، بالا-ۋاقىلىرى ھەممىسى ئاشۇ يەردە ياشاپتىكەن بۇ ئادەم. ياشىغان ۋاقتى ئۆزى زاۋىيە دەپ ئاتايدىكەن ئۇ يەرنىڭ ئىسمىنى. مانا ئاشۇ يەردىكى، بەزى ۋاقىت ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ بايرام نامىزىغا بارماي، شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى مەۋلاسى بولغان ئادەم بۇيرۇپ، مەكە بالىنى قىشى ئەكە دەپ ئۆزىنىڭكى ئۆيىدە بايرام نامىزى ئوقۇپتىكەن، بۇ ئادەم. شۇ بىلەن جۇغلىغان ئىدى. مانا بۇ ئەنەس ئۆزىنىڭكى ئەھلىلىرىنى ۋە بالىلىرىنى جۇغلىغان. بىزنىڭ ئائىلىسى تۇغقان قۇللىرى ۋە بالىلىرىنى جۇغلاپ، شۇ بىلەن ناماز ئوقۇغان ئىدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەھلى مىسىرنىڭكى نامىزىنى ئوقۇغان. يەنى شەھەردە بايرام نامىزى قانداق ئوقۇغان بولسا، مانا ئاشۇ يەردە بالا-ۋاقا يىغىپ ئەكىپ شۇ مۇشۇنداق نېمە قىلغان، نامازچۇ ئوقۇغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى مانا مۇشۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا مۇشۇ گېپىگە ئاساسەن، ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى شەھەردىن ئوقۇيدىغان يەردە يىراقكەن، يېزا، قىشلاق، يايلاقتا ياشايدىكەن، چۆل جەزىرىنىڭ ئۆزىدە، ئۇ چاغ ئۆزىگە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى، بايرام نامىزى ۋاجىپ ئەمەس. چۈنكى بايرام نامىزىنىڭ ۋاجىپ بولۇشى جۈمە نامىزىنىڭكى ۋاجىپ بولغان شەرتكە ئوخشايدۇ. ئوخشىغاندىكىن ئۇ نامازنىڭكى مانا پەرز بولۇشى شەھەر بولۇشى كېرەك، ئىمام بولۇشى كېرەك ۋە ھاكازا دەيدۇ. بىر شەرتنى قويۇپ. ھېچ بولمىدى دېگەن 40 ئادەم ياكى يەتتە ئادەم بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاندىكى جۈمە نامىزى پەرز. شۇنىڭ بىلەن بىرلىكتە بايرام نامىزى پەرز دەيدۇ. بايرام نامىزى پەرز بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى شەھەردىن يىراق بولىدۇ، قازى يوق، يېزىدا ياشايدۇ. ھازىرغۇ ئەمدى يېزا بىلەن شەھەرنىڭ ئارىسىدا پەرق يوققۇ ئەمدى. ئەمدى پەرق بولغان يەرمۇ بار. مانا مۇشۇنداق بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق بولغان بولسا، بۇ ئادەملەرنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ قۇربان بايرىمىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىدىچۇ ئوقۇيدىغان گەپ، بالا-ۋاقا يىغىپ. مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مانا ھازىرقى دەۋرىمىزدەك، مەسىلەن، ۋىرۇس ۋەقەسى يۈز بەردى. چىقىشقا بولمايدۇ. شۇ چاغ قۇربان بايرىمى كېلىپ قالدى يا رامىزان بايرىمى كېلىپ قالدى. ئۇ چاغ قانداق قىلىمىز؟ ئۇ چاغدا ئوقۇساقمۇ بولىدۇ، بىزگە ھەر بىر ۋەزىيەت ۋاجىپ ئەمەس. ئەمما ئوقۇساقمۇ، مانا ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق قىپتىكەن، بالا-ۋاقا ئەكىپ ئوقۇساقمۇ چۇ بولۇۋېرىدۇ. بۇنى بولىدۇ، بولمايدۇ دەپ ئۇنچە نېمە قىلىش ھاجىتى يوق. ۋە دېدى ئىكرىمە، ئەھلى ساۋات. يەنى ساۋات ئەھلى، يەنى تېرىقچىلىق قىلىدىغان كىشىلەرگە، يەنى دېھقانلار توپلىنىدۇ، ئۇلار بايرام نامىزى ئۈچۈن توپلىنىدۇ. بايرام نامىزىنى شەھەردە ئوقۇش كېرەك دېمەيمىز. يېزىنىڭ ئۆزىدىن بىر قانچە مانا يېزا خەلقلەر بولغان بولسا، يېزىلىقلار، ئۇ دېھقانلار ئۇ چاغدا توپلىنىپ بايرام نامىزى ئۈچۈن ئوقۇيدۇ. مانا ئوقۇيدۇلار ئۇلار، ئىككى رەكەتنى ئوقۇيدۇ، قانداقكى قىلىدۇ ئىمام. مانا ئىمامكى دۆلەتنىڭ رەئىسى شەھەردە قىلىدۇ ئەنە، خەلىپىسى، يەنى بېشى ئاشقانداقچە ئوقۇيدۇ دېدى. ۋە دېدى ئاتا ئىبن راباھ، قاچانكى پۆت بولۇپ كەتسە بۇ ئادەم قۇربان بايرام، يەنى بايرام نامىزى پۆت بولۇپ كېتىپتۇ. ئوقۇيدۇ بۇ ئادەم ئىككى رەكەت ناماز ئۈچۈن ئوقۇيدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، كۆز قارايدىكەن. بۇ ئاتا ئىبن راباھنىڭ كۆز قارىشى. شۇنىڭدەك ئىمام بۇخارىينىڭ نېمىسى دەيمىز، بۇنى كۆز قارىشى شۇ دەيدۇ. ئەمدى بىزچۇ، ئەگەر بىز ئوقۇساقمۇ بولىدۇ مۇشۇنداق بولغاندىكىن، ئوقۇشنىڭكى نېمىسى يوق، ھاجىتىمۇ يوق دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان يەھيا ئىبن بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان قىلغان لەيس، لەيس بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىرگەن ئىدى ئائىشەنىڭ قېشىغا. ۋاھالەنكى ئائىشەنىڭ قېشىدا ئىككى قىز بالا بار ئىدى. مىنا كۈنىدە، يەنى بايرام كۈنىدە مانا داپ ئۇردى بۇ ئىككىسى. تەدۇببانى. مانا داپ. دۇپپۇن دەيدۇ ئەرەبچىدە، داپ. بۇنى ئۇردى ۋە ئۇردى بۇ ئىككىيلەن. يا داپ ئۇردى ۋە ئۇردى، باشقا نەرسە ئۇرىدىغان نەرسە ئۇرۇپ، مۇشۇنداق بايرام نامىزى ناخشا ئېيتىپ، مۇشۇنداق قىلدى. ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېپىنىۋالغان ئىدى. ئۆزىنىڭكى كىيىمىگە، ئۆزىنىڭكى كىيىمىگە يېپىنىپلا يېتىپتىكەن. شۇنىڭ بىلەن قورقاتتى بۇ ئىككىسى ئەبۇ بەكرى. ۋە بۇ قانداق قىلغىنىڭ بۇ؟ مۇشۇنداقمۇ قىلامسىز دەپ. شۇنىڭ بىلەن ئاچتى، پەيغەمبەر ئۆزىنىڭ يۈزىنى ئېچىپ دېدىكى، دەھۇما يا ئەبا بەكرى. بۇنى قىلىپ قوي يا ئەبۇ بەكرى، چېقىلما. چۈنكى بۇ كۈن بايرام كۈنلىرىدۇر. مانا بۇ كۈن بايرام كۈنى. ۋە شۇ كۈن، يەنى مۇشۇ كۈن مىنا كۈنى. يەنى ھەج قىلىدىغان نېمە كۈن. ئۇنداق بولغاندىكىن ما ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق داپا-دۇمباق نېمە قىلىپ، ناخشا ئېيتىپ، مۇشۇنداق ئۇسسۇل ئويناپ، مۇشۇنداق قىلسا بۇ نېمە بولىدۇ، سەن بۇنىچۇ توسما، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئائىشە، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ياپىدۇ مېنى. ۋاھالۇكى مەن قارايمەن ھەبىستانلىققا، يەنى قارا نېگىرلىككە. ۋاھالۇكى ئوينايدىلار ئۇلار، مەسچىتنىڭ ئىچىدە نېمە قىلىدۇ؟ ئوينايدۇ. ئوينىغاندىكى بۇلارنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ توسقان، قورقۇتقان. ۋوي، قانداق قىلغىنىڭ بۇ؟ ھە، مۇشۇنداق بىر ئىش قىلىمىز دەپ، ھەسە، نېمىنى، نەزىر بېرەرگە كېرەكلىكى ئۆزىنى مۇشۇنداق ئۇسسۇل ئويناپ، ناخشا ئېيتىپ، ۋارقىراپ مۇشۇنداق قىلىمىز مەسچىتنىڭ ئىچىدە دەپ. دېدى پەيغەمبەر، دەئھۇم. تەرك ئەت ئۇنى، چېقىلما. ئەمنەن بەنى ئەرفەدە. ئەي، خاتىرجەم بولغان ھالەتتە، ھەي، بەنى ئەرفەت، ئويناڭلار. بايرام كۈنى بۇ. مۇشۇنداقچۇ، مۇشۇنداق نەيزىنى ئېتىش، مۇشۇنداقچۇ قىلىڭلار، دېدى. يەنى ئەمنەن دېگىنى ئەمدىن ئىشتاق. مۇشتاق، ئەم دېگەن نېمە؟ خاتىرجەم دېگەن گەپ. ئەم دېگەن مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇنىڭكى ئامىلى نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى ئىلئەبۇ، ئويناڭلار بىر خاتىرجەم بولغان ھالەتتە. ياكى بولمايدۇ بۇ ھال. ھال بولغاندىن كېيىن ئامىنىن دېگەن نېمىدە؟ مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن، ھەي، نېمىلەر، ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇنداق دېسىمۇ، سىلەر خاتىرجەم بولغان ھالەتتە بايرام كۈنى بولغاندىن كېيىن، مەسچىتنىڭ ئىچىدە بولسىمۇ مۇشۇنداق بۇ خۇشاللىقنى ئىپادىلەش ئۈچۈن مۇشۇنداق مانا دۇمباق نېمە قىلغان، مۇشۇنداق جارقىراپ، ۋارقىراپ، ئۇسسۇلدەك مۇشۇنداق نەرسىنى ئويناپ، مۇشۇنداقچۇ ئىشلار قىلىڭ، خاتىرجەم بولۇڭلار، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق نېمە قىلدى، ئۇچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مانا مۇشۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى مۇنداق ناماز نېمە بولۇپ كەتكەن بولسا، قازا بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ مانا قازا قىلىدۇ دەپ، ما زاھىرىدا ئۇ مۇناسىۋىتى يوق بىر ھەدىسنى ئەكەلدى. ئەمما ئۇنىڭكى نېمىسى بار؟ مۇناسىۋىتى بار. بابۇ سالاتى قەبلەل ئەيدى ۋە بەئدەھا. مانا بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. بايرام نامىزىنىڭ ئالدىدا ۋە بايرام نامىزىدىن كېيىن. مانا بايرام نامىزىنىڭكى ئالدىدا ۋە كەينىدە ناماز بارمۇ، يوقمۇ؟ يەنى بايرام نامىزى ئىككى رەكەت ناماز. بۇنىڭكى ئالدىدا سۈننەت ناماز ۋە ئۇنىڭدىن كېيىن سۈننەت ناماز بارمۇ، يوقمۇ؟ ياكى ئۇنىڭكى ئالدىدا نەپلى ناماز ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە بار. ۋە دېدى ئەبۇ مۇئەللا، ئاڭلىدىم مەن سەئىد ئىبنى سەئىد رەزىياللاھۇ ئەنھۇ، سەئىدتىن، سەئىد بولسا ئىبن ئابباستىن رىۋايەت قىلىدۇ. مانا كەرھ كۆردى ئىبن ئابباس ناماز ئوقۇشنى بايرام نامىزىنىڭ ئالدىدا. بايرام نامىزىنىڭ ئالدىدا كېپلا بۇ ئادەمنىڭ ئۆزى يا ئىككى رەكەت، يا تۆت رەكەت ناماز ئوقۇشنى كەرھ كۆرگەن. ئوقۇساقچۇ بولمايدۇ، دەپ نېمە قىلغان، ئۇنى قارىغانتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بايرام نامىزىنىڭكى ئالدى كەينىلىرىدە سۈننەت ناماز يوق، ياكى ناماز ئوقۇشچۇ يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇل ۋەلىد. دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلدى بىزگە ئەدى ئىبن سابىت. دېدى ئەدى، ئاڭلىدىم مەن سەئىد ئىبن جۇبەير. بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىققان ئىدى پىتىر كۈنى. مانا رامزان بايرىمى كۈنى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ ئىككى رەكەت ناماز ئوقۇغان ئىدى. مانا ئوقۇمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئالدىدا ۋە كەينىدە ھېچقانداق بىر نامازچۇ ئوقۇمىدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىلالچۇ بىللە بار ئىدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بايرام نامىزىدىكى ئالدى كەينىلىرىدە سۈننەت، بايرام نامىزىنىڭ سۈننىتى دەيدىغان نامازچۇ يوق. شۇنىڭدەك مانا بۇنىڭكى ئالدىدا ناماز ئوقۇشقىچۇ بولمايدۇ. ئەمما بۇ ئادەم بايرام نامىزى ئەمەس، ئەمما ۋاقتى ئۇزاپ كېتىپتۇ، بېكار تۇرغان بىر ئىككى رەكەت ناماز ئوقۇيمەن دېسە، ئۇ بىر گەپ. ئەمما بۇ نامازنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بايرام نامىزى سۈننىتى ئەمەس. يا ئۇ ئادەم قازا نامىزىنى قىپتۇ، شۇ ۋاقىت ۋاقتىم باركەن دەپ، مەسىلەن. يا باشقا بىر نامازى، چاشۋاق نامىزى باركەن، مەن شۇنى ئوقۇپ ئالاي. ۋاقىتتا ئۇزۇپ كەتتى، يا خۇتبە باشلىمىدى، يا ناماز باشلىمىدى دەپ، مانداق قىلىپ قالغان بولسا، ئۇ باشقا ئىش. ئەمما بايرام نامىزى ئوقۇلىدىكەن، ما ئۇلۇغ كۈنكەن، ئۇنداق بولغان سۈننىتى ۋە ھاكازا، ما نامازنىڭكى نامىزى دەپ، بۇنداق ئوقۇشقىچۇ بولمايدۇ. بۇ ئىسلام دىنىمىزچۇ يوق. شۇنىڭ بىلەن بىز ھازىر ئەمدى كىتابۇل ئەيدەين، ئىككى بايرام نامىزىنىڭكى مانا قانداق ئوقۇيمىز، قانداق قىلىمىز دېگەننىڭ ئۈستىدىكى بۇ كىتاب نېمە قىلدى؟ ھازىر تۈگىدى. مانا تۈگەپ، مانا بۇ ھەدىسنىڭكى، بۇ كىتابنىڭ ئۆزىدە ھەدىسنىڭكى ئۆزى مانا شۇ 45 دانە ھەدىسچۇ ئۆتۈلۈپتۇ. بۇنىڭكى ئىچىدە مەۋسۇل، غەيرىي مەۋسۇل ھەم مۇئەللەق ھەدىسلەرچۇ بار ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.